ассалому алайкум бинандагони гиромӣ. Нашри навбатии барномаи иттилоотии ахборро аз телевизиони Тоҷикистон манзури шумо менамоем. Дар студия бо шумо Марҷума Шарипова. сафари корӣ асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба ноҳияҳои водии Рашт анҷом ёфт. Субҳи имрӯз пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмонро сокинони ноҳияи Рашт бо шукӯҳу шаҳомати хос гусел намуданд. гузориши хабарнигорони мо. шараф ва асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон зиҳи фарзонамарде ки мардуми парешони кишварро сарҷам карду ваҳдати миллиро поянда якҷон ташаккур. саломат бошед, саломат бошед. آمدی برشتی ما ای پیشوا ای پیشوا ای پیشوا ای پیشوا خاکی قدومت توتیا ای رهکشا ای رهنما ای رهکشا ای رهنما یک تای وحدت آفری صلح آور و بخت آوری یک تای وحدت آفری صلح آور و بخت آوری وحدت مبارک بر شما باز هم برشتی ما بیا ای پیشوا ای پیشوا وحدت مبارک بر شما باز هم برشتی ما بیا ای پیشوا ای پیشوا ای پیشوا ای پیشوا وحدت از آن دیلاوری فانوسی دل در کفت عادل ترین شاهی زمان مردی بزرگی آریا یه پیشوا یه پیشوا آباد گردید رشتی ما هر گوشه عشق گل گشتی ما فیضاوری دوران تو مهرت بجان و دیده ها ای قهرمان امثالی تو هجما داری میلاد نزاد ای بهترین فرزندینک از آدم و مام و هوا ای پیشوا ای پیشوا ای پیشوا ای پیشوا پیرو جوانی رشتی ما هر صبح و شام گوی ما با شما ای پیشوا خوش آمدی برشتی ما ای پیشوا ای پیشوا راه سفید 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 ای پیشوا
امروز با اشتراک اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در فرودگاه بین‌المللی دوشنبه منوره نظارتی دیسپچری کارخانه واحد دولتی تاجیک ایرناویگاسیا مورد بهره برداری قرار داده شد. اسنای با استفاده از سپردن انشاءات مذکور پیشوای ملت محترم امامعلی رحمان از عملی سازی این تدبیر نیک اظهار هوسمندی نموده هیئت کارمندان را به خدمت صافدلانه و پاکوجدانانه هدایت نمودند. گزارش خبرنگاران ما. انشاءات محتشم ایرناویگاسیونی با هدایت و دستگیری‌های به واسطه پیشوای ملت محترم امامعلی رحمان در دایره سازشنامه بین حکومت جمهوری تاجیکستان و حکومت جمهوری فرانسه عاید به ساختمان مناره نظارتی تنظیم نمایی در دوام 18 ماه بنیاد کرده شده است. مناره در تامین بخطری پروازها اهمیت بزرگ داشته یکی از مهمترین انشاءات برای اداره پرواز و نشستی کشتی‌های هوایی به شمار می رود و مطابق به معیار و طلبات سازمان بین‌المللی آویاسیون گراژدانی ساخته شده است. تمام تجهیزات کاری مناره نظارتی تنظیم نمایی از شرکت‌های با نفوذ استحصالی اروپا بوده. هیئت نظارتچیان و تنظیمگران پرواز و نشست‌های هواپیما و چرخبال‌ها از معاصرترین تکنولوژی ایرناویگاسیونی استفاده می‌نمایند. برابر مورد بهره برداری قرار دادن مناره تنظیم و نظارتی اکنون در فرودگاه بین‌المللی دوشنبه از جانب هیئت کاری کارخانه واحد دولتی تاجیک ایرناویگاسیا با نقشه‌گیری و هماهنگسازی استفاده فضای هوایی، خدمت‌رسانی معلومات پروازی، مشورت تنظیمگری، آگاهی سازی صدموی و نظارتی رعایت قاعده‌های استفاده بری فضای هوایی جمهوری تاجیکستان در شرایط معاصر و مطابق به طلبات معیارهای بین‌المللی ایرناویگاسیونی انجام داده می شوند. بلندی مناره 41.123 متر بوده. در قسم بالای آن تالار کاری تنظیمگران جایگیر است که در پایه بلندی 36 متر بنیاد گردیده است. تاکید کردن به موضوع است که در کارخانه واحد دولتی تاجیک ایرناویگاسیا در 21 زیرساختار 469 نفر کار میکنند و در انجام دادن وظیفه مرکب و زحمت طلب نظارت و تنظیم پروازها و حریم هوایی تاجیکستان صاحب استقلال نقش نظارت میگذارند. از شماره عمومی کارمندان ساحه 94 نفر از حساب زنان و دختران میباشند که در این وظیفه پرمسئولیت صداقتمندانه فعالیت مینمایند. باید گفت که برای بلند برداشتن ملکه کسبی و دانش و تجربه کارمندان ساحه سال 2018 از جانب کارخانه واحد دولتی تاجیک ایرناویگاسیا مرکز تعلیمی آویاسیونی تأسیس داده شده. برای بهتر نمودن فعالیت کاری مرکز اداره حرکت هوایی از حساب مبلغ‌های خود کارخانه واحد دولتی تاجیک ایرناویگاسیا پر تعمیر کرده شده است. همچنین با این مقصد در دوام سالهای 2016 2019 دستگاه و تجهیزات معاصر ساحوی خریداری کرده شده است. صحن مناره نظارتی تنظیم نمایی پره، چراغان و گل و سبزکاری گردیده نمای زیبای و معاصر دارد. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بعد افتتاح مناره نظارتی تنظیم نمایی با سطح و صفت کار و اصول اداره تنظیم و نظارت مسیر پروازها در فضای تاجیکستان شناس شده. از کارمندان ساحه دعوت به عمل آوردند که در اجرای وظیفه کسبی خود مسئولیت شناس باشند و صادق و پاک وجدان به نفع وطن و ملت خدمت نمایند. یادآور میشیم که اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان از 24 تا 27 ایون با سفر کاری در ناحیه‌های وادی رشت قرار داشتند. دیروز پیشوای ملت محترم امامعلی رحمان برای شناسایی با وضع زندگی مردم و اشتراک در افتتاح یک قطار انشاءات به ناحیه رشت تشریف آوردند. گزارش همکاران ما. 26 ایونی سال 2019 اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان برای شناسایی با وضع زندگی مردم و اشتراک در افتتاح یک قطار انشاءات به ناحیه رشت تشریف آوردند. پرزیدنت مملکت امامعلی رحمان را ساکنان با شکرگزاری از سیاست سازنده و بنیادکارانه با شکوه و صمیمیت بی اندازه استقبال گرفتند. ای پیشوا
خاکی کدوم توتیا ای رهکشا ای رهنما با شهمتی کیخسروی ای شاهی شاهان آمده ظلمت شکن بخت آورد چون شیدی تابان آمده خوش آمده بر رشت ما ای پیشوا ای پیشوا وحدت مبارک ای عزیز بر ملک رشتان مرحبا بر ملک رشتان مرحبا خدا تقدیم باشم سلامت باشید نازم زی بخت و قسمتی خیش همه اثر بری ملک و ملتی خیش همه بخشید به ما عمری دیگر وحدت و سود بخشید به ما عمری دیگر وحدت و سود نازم زی صلح و وحدتی خیش همه از چشمای دل رودی سخن ساخته سرسبز همه باغ و چمن ساخته دل خانه خورد و خواب خواستی دیگرم ما کاخی محبتی وطن ساخته ما کاخی محبتی وطن ساخته تاجیکستان وطنی خورم و زیبایی من است از ازل تاجیکی من عاقل و صاحب وطن است پرچمی جلوه‌گرش شاهدی باننگی اوست صاحبی معرفت و بامی شعر و سخن است وطن آسوده از آسودگی شکرانه کنیم شکری پیشوای خیرت پیشه و فرزانه کنیم شکری آبادی هر کوی و دری آبادن شکری هر زاده ای وحدت طلب و خلقی آزاده و آزادی و نمروزی نکو قهرمان شیبه و دشمن فکن و زر شکن است در سرندشه بیداری ملت امروز مردمان در بری پیشوایی وطن انجمن است وطن آسوده از آسودگی شکرانه کنیم شکری پیشوای خیرت پیشه و فرزانه کنیم شکری آبادی هر کوی و دری آبادن شکری هر زاده ای وحدت طلب و آزاده است زهی تاریخ کشاده بشیناسان بدر ملت را که وطن خواستی دوی کهن است رفتگان باز بیاور به آغوش وطن عهد را کرده وفا صادق و مردی سخن است وطن آسوده از آسودگی شکرانه کنیم شکری پیشوای خیرت پیشه و فرزانه کنیم شکری آبادی هر کوی و دری آبادش شکری هر زاده ای وحدت طلب و آزاده مثل رضوان شده خاکی وطنی اجدادی به یقین وحدت و هم بستگی پرتو فکن است اهلی عالم سبقی صلح بگیرد از ما صلحی ما وایه خوش روزی هر مرد و زن است وطن آسوده از آسودگی شکرانه کنیم شکری پیشوای خیرت پیشه و فرزانه کنیم شکری آبادی هر کوی و دری آبادش شکری هر زاده ای وحدت طلب و آزادش شکری هر زاده ای وحدت طلب و آزادش السلام علیکم حاضرین محترم فرزندان عزیز ساکنان شهرک نوآباد ما چندین بار سفر داشتیم به شهرک نوآباد لیکن امشب چهره مردم از استقبال اولین تماما کلاً تغییر یافته است و نشانه آن است که مردم ما به این روزهای
نیک رسیدند چهره مردم خندان است شاده است نشانه آن است که صلح و وحدت است در وطن عزیز و محبوب ما تاجیکستان رویداست و ما در فضای صلح و آرامی زحمت کشیده وطن خود را آباد کرده ایستادیم. شهرک نوآباد هم خیلی سیماش دیگر شده است، تغییر یافته است. راه‌ها شدند، مکتب‌ها شده ایستادند، دیگر انشاءات‌ها. این است نعمت بی‌بها و هدف و مقصد رهبر دولت هم همین است: خوشبختی خلق و ملت خود را دیدن و خدمت کردن به خلق عزیز و محبوب خود و برداشتن سطح و صفت زندگی مردم. برای پیشوازگیری صمیمیتان یک جهان تشکر میگویم. اکثریت در اینجا جوانان حاضر دارند. خانه دختران فرزندان خانه من برای شما دانشکده کردم در مرکز نایه کار اینجا هستند. سواد گیرید، کسب و هنر آموزید. سواد و کسب و هنر داشته باشید، آینده دولت و وطن خود را صاحبی کرده میتوانید. دولت و وطن آیله است. دولتداری از آیله شروع می شود. وقتی شخص کسب دارد، هنر دارد، سواد دارد، عمر با برکت می‌بیند، محتاج به کسی نمی شود، سلامتی خوب می شود، وطن آباد می گردد. وطن را کی آباد می کند؟ زحمت‌های ما برای شما جوانان نورسان امروزه است. شما آینده باید صاحبی کنید. شما صاحبی کنید این وطن اجدادی را، این سرزمین اجدادی خود را، دولت خود را صاحبی کنید، بنیاد کنید، سازید. هدف و مقصد این روزه رهبر دولت از زمین عبارت است. من می‌بینم چهره‌های شما بسیار بالیده است، لیکن مشکلات این رو در جامعه خیلی زیاد است. این را در یک جایگی سرجمعانه تکیه به متخصصان، تکیه به مردم، زحمت کشیده بنیاد کردن ما در کار. اما مشکل‌های سخت و سنگین پسی سر شدند وقتی زحمت کشیدن آمده است. وطن مای شما، دولت مای شما. ما باید شکرانه کنیم که همچون یکی از ملت‌های قدیم‌ترین دنیا، تاریخ و تمدن قدیمی که ملت تاجیک دارد بی‌نظیر است. زحمت کشیده آباد کنیم، با جهانیان نشان دهیم که ملت تاجیک کیست. هیچگاه رو افتاده نشوید از زندگی. مقصد دارید، خوانید، کسب آموزید، هنر آموزید. مقصد با جوان دخترها خطبانو بودن در کار. هنر آموزید، خانه‌زار نمیشید. حتی دیروز من چندین نایه‌ای که امروز نایه چهارم پنجم است، جوانانی که هنر دارند، زندگی خوب، عمر با برکت دیده ایستادند، با کسی محتاج نیستند، به سطح‌های دیگر کمک کرده ایستادند. آفرین، احسن جوانان ما. پدر و مادران ما امروز میفهمند خرافات این بدبختی هست که ملت رو باسوادشوی نمیگذارد. دولت رو پیشرفته و ترقیات شدن نمیماند، مانع ایجاد میکند. ما باید همه این را پسی سر کنیم. به خودتان، من در همین شهرک نوآباد ببینید چند عائله‌ای که هنرمند هستند، کسب و هنر دارند، خب سطح زندگیشان چگونه است؟ همطوری و مخصوصا از همین شهرک نوآباد قدیمه صدها دانشمندان جمهوری با وای رسیدند، سیاستمداران جمهوری با وای رسیدند. تا امروز افتخار ملت تاجیک هستند و دیگران هم هستند، حالا هستند در قید حیات. من با آنها سفارش می‌کنم که زادگاه خود را تا توانند کمک کنند. یک گوشه مای خورده کم باشد، یک مشکلی مردم را آسان کنند.
راه سازند، آب بیارند، مکتب را تعمیر کنند، بوگاه طبی سازند، تولد خانه سازند، یک کارخانه خردی دوزندگی سازند که 10 نفر 15-20 نفر مادران ما دختران ما در آنجا توانند کار کنند، رزق روزی خود را پیدا کنند. و از همه مهمش آن است که در همه دور زمان در همه شرایط های وزمین و دشوار حسی بلند ملی داشتن ما در کار. مادر وطن هر دو یک چیز است. صدها مراتبه گفتم، باز تکرار میکنم، شکر کنید که ما تاجیکان دولت آزاد داریم. مثل کشورهای ابرقدرت دنیا اعضای کل سازمانهای بین المللی جهان هستیم. مثل اون دولت ها ما هم یک آواز داریم. شکرانه از آن باید کرد که امروز ملت تاجیک را نه اینکه میشناسند در عرصه بین المللی، برعکس تشبس های لبنی پیشنهاد کرده دولت تاجیکان را احترام گذاشتند، اعتراف کردند. امروز چهارم تشبس بین المللی دایر به یکی از مشکل‌های جهانی مسئله آب عملی شده است. یعنی امروز تاجیکان را در تمام عالم میشناسند و عزت و احترام میگذارند. افتخار از این باید کرد. وقت را خوب استفاده کنید. دوره جهانی تیز بگذارد. مثل فصل بهار. انا همین دور زمان را نظم استفاده کنید. خوانید. سراسیمه نشوید. حواسی همه چی را نکنید. حسد نبرید. مقصد دارید. خوانید. علم آموزید. سواد آموزید. کسب و هنر آموزید. مقصد دارید و مقصد خودتون میرسید. نصیب همه ایشی بگردید. برای زحمت های کشیدگیتان من میدانم چند ماها اذیت کشیدین، هم خواندین، هم تیاری دیدین. چقدر زیبا. آریایی زیبایی پرستن. حسن باشید. یک جا تشکر. سلامت. ای پیشوای ملت آوازدار ما، خوش آمده. ای هادی صلح پایدار ما، خوش آمده. خوش آمده. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در شهرک نوآباد ناحیه رشت یک قسمت راه محلی را که پورا نوسازی کرده شده است مورد استفاده قرار دادند. در پرتو هدایت‌های راهنماسازی سرور دولت یک زمره صاحبکاران باننگ و ناموس ناحیه با عزم و اراده سازنده در نوسازی راه‌های محلی فعالانه سهم گذاشتند. مورد ذکر است که دوام یک سال آخر 41 کیلومتر راه‌های محلی حدود شهرک و دهات ناحیه رشت با دستگیری حکومت جمهوری تاجیکستان نوسازی گردیده در همه فصل‌های سال حرکت واسطه‌های نقلیات تامین می‌باشد. در شهرک نوآباد ناحیه رشت اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان یک قسمت راه محلی را که پورا نوسازی کرده شده است مورد استفاده قرار دادند. شهرهای امید جانی بیبین ها کشادی، شهرهای امید جانی بیبین ها کشادی، ازش بسوخدو زی ختلان و بدخشان، ازش بسوخدو زی ختلان و بدخشان، از مون و مون راهی گیلاگاه کشادی، از مون و مون راهی گیلاگاه کشادی، کشانه پیشوایی معظمی ملت. طور اطلاع داده شد با سهم صاحبکاران چند سال قبل بیشتر از 10 کیلومتر راه اتومبیلگرد سری پل تا شهرک نوآباد منفرج کرده شده. در مرحله دوم نیز باز نزدیک به 10 کیلومتر دیگری راه در ادامه وسعت کارهای آبادانی و سازندگی نوسازی کرده شد. ما با دستور سفارش‌های جناب عالی عمل کرده زیاده از 42 کیلومتر راه منطقوی ناحیه رشت را
чока ба истифода додем. мунфарш намудани роҳи маркази шаҳраки Навобод дар як муҳлати кӯтоҳ сурат гирифта ду шафати роҳи мазкур чароғон карда шудааст. бисёр аз он хурсандем ки бо ҳидоятҳои ҷаноби олӣ бисёр мушкилотҳои мардуми минтақа ва ҷумҳурӣ ҳал шуданд. аз он ҷумла таъмир шудан ва сохта шудани роҳи байни шаҳраки Навобод ва шаҳраки Гарм ки бисёр як мушкилии хосро барои ҳамаи истиқоматкунандагон бо дастгирии соҳибкор мушкилиро ҳал кард. имрӯз хушбахтона набаъд ки дар масъалаи роҳ дар ҳамаи соҳаҳои ҳаёт муваффақиятҳои бузург ба даст меёбанд ва ҳамаи ин муваффақиятҳоро мо дар сиёсати ҷаноби олӣ муҳтарам Эмомалӣ Раҳмон мебинем ва боварии комил дорем ки оянда боз дар ҳалли бисёр мушкилотҳо дар баробари харҷи буҷаи давлат соҳибкорони маҳаллӣ саҳми худро мегузоранд. президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон ба раванди корҳои ободонӣ дар ин шаҳрак баҳои баланд доданд. роҳҳои маҳаллии ҳудуди шаҳраки Навобод дар гузашта вайрону валангор буд ва ҳаракати воситаҳои нақлиёт ба мушкилӣ сурат мегирифт. дар партави ҳидоятҳои раҳнамунсози сарвари давлат як зумра соҳибкорони бонангу номуси ноҳия бо азму иродаи созанда дар навсозии роҳҳои маҳаллӣ фаъолона саҳм гузоштанд. ҳамзамон тариқи роҳи мазкур ҳамарӯза даҳҳо воситаҳои нақлиёт ҳаракат намуда сокинон низ дар ҳама фаслҳои сол бемушкилӣ рафтуомад мекунанд. навсозии роҳҳои маҳаллӣ имкон фароҳам овард ки рушди дигар соҳаҳои хоҷагии халқ дар ин минтақаи кӯҳистони мамлакат давра ба давра таъмин гардад. сокинон аз ғамхорию таваҷҷӯҳи ҳукумати ҷумҳурии Тоҷикистон нисбат ба рушди инфраструктураи деҳот бо шукргузорӣ изҳори қаноатмандӣ намуданд. бо ташрифи ҷаноби олӣ боиси он шуд ки кушода шудани роҳҳои нав хоб ба кор дар омадани иншоотҳои калон ки дар онҷо мардумон ҷои кор меёбанд ва кор мекунанд. оянда мо кӯшиш мекунем ки ҷавобан ба ин ғамхориҳои ҷаноби олӣ хуб меҳнат карда дар корҳои созандагии мамлакат саҳми худро гузорем. соҳибкорони мо ба ин корҳо даст заданд барои ободонии ватан, барои ободонии маҳал роҳҳо сохтанд, мактабҳо бино карданд, бунгоҳҳои тиббӣ ба истифода доданд. ҳама ин бо ташаббуси ҷаноби олӣ ва ба дастгирии он кас бар амал омад. таи як соли охир 41 километр роҳи маҳаллии ҳудуди шаҳраку деҳоти ноҳияи Рашт бо дастгирии ҳукумати ҷумҳурии Тоҷикистон навсозӣ гардида дар ҳама фаслҳои сол ҳаракати воситаҳои нақлиёт таъмин мебошад. бо ҷонибдорӣ аз сиёсати созанда ва ташаббусҳои бунёдкоронаи президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон дар ноҳияи Рашт соҳибкорон дар раванди бо суръати корҳои ободонӣ бахусус навсозии роҳҳои маҳаллӣ ва мутобиқ гардондани онҳо ва талаботи замони муосир саҳми арзанда мегузоранд. баъди навсозии роҳи маҳаллии шаҳраки Навобод мушкилоти чандинсолаи сокинони дигар деҳаҳои ноҳияи Рашт низ бартараф гардида имконият фароҳам меорад ки ҳаҷми интиқоли молу маҳсулот аз ин минтақаи кӯҳистони мамлакат афзун гардида сатҳи некуаҳволии мардум боз ҳам беҳтар гардад. با دستگیری جناب عالی پیشوای ملت صاحبکاران ما دست برای خیر زدن، در نتیجه راههای ما از همه بهترین شدن. انشاءات‌های مهمی ساختن که آنها چندین دهها آدمان در اینجا با صاحب کار شده ایستادند. در دهه پایان که صاحبکاران یاری عملی خودشون نه اینکه به دهه پایان به دیگر دهه‌ها هم رسانیده ایستادند. ما اگر به گذشته این شهرک نوآباد اگر نظر می‌کردیم بسیار راههای فرسوده حاضر با شرافت جناب عالی به دستگیری صاحبکاران تماما دیگرگون شده است. کسی که اگر پیشتر یک 10 سال پیش می اومد یا که حاضر بیاد تماما دیگرگون شده است. در دوره وسعت کارهای آبادانی و سازندگی بخشیده به 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان نوسازی زیاده از 20 کیلومتر راههای محلی در قلمرو شهرک دهات ناحیه رشت به نقشه گرفته شده است که این اقدام آبادکارانه تدریجاً عملی کرده می شود. این اثر یه باسو میلی این اثر یه باسو میلی احسن بگانا پرستی نکردیم احسن های جوانایی خیلی نمیکنن که جوانا لیکن جوانا هم کلا زیبا میشوند یعنی رومال سفید با زیبا میگیرن این سین سوقتی نگاه کرده و کلام داد هیچ وقت بگانا پرستی نکن بله چهره شما رو نگاه میکنم پیش نظر مادرم دارید مادر شما نباشید دنیا نیست بروین برف ببین طبیعتی برف نیست این زیبا است زیبایی است این بیشتر است
بخیر دولت زیبا دنیادا نیست راستش نیست. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ناحیه رشت به ساختمان بینای مأموری جماعت شهرک نوآباد سنگ اساس گذاشتند. انشاءات ساخته شونده از 2 آشیانه، 9 اتاق کاری و مجلسگاه برای 200 جای نشست عبارت میباشد. گزارش عبدالحمیدی نظیر. در ناحیه رشت اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با گذاشتن سنگ اساس به ساختمان بینای مأموری جماعت شهرک نوآباد آغاز رسمی بخشیدند. اطلاع داده شد که تا امروز کارمندان جماعت شهرک نوآباد ناحیه رشت در سابق بینای بیمارخانه کسلی‌های روحی ناحیه کار و فعالیت می‌نمودند، زیرا بینای قبلی جماعت شهرک بنابر فرسوده گردیدنش در حالت صدموی قرار داشت. مشکلات موجوده را به اینابت گرفته با دستگیری‌های همیشگی رهبریت عالی دولت و حکومت مملکت در دایره اعلام گردیدن سال‌های 2019-2021 سال‌های رشد دهات، سیاحی و هنرهای مردمی و بنیاد بینای نو اساس گذاشته شد. جماعت شهرک نوآباد در بینای کهنه و فرسوده که از سال‌های شوروی باقی مانده بود کار و فعالیت می‌نمود که اتاق‌های کاری آن به طلبات امروزه جوابگو نبودند. با تشبث به واسطه اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان امروز سنگ اساسی بینای نوی زمانوی که عبارت از 2 آشیانه می باشد و با اتاقهای خوب و برهوا مجهز گردانیده شده است سنگ اساس گذاشته شد. ما جوانان و شهروندان شهرک از این تشبث دستگیری پیشوای ملت مینداری اظهار می‌نماییم و سعی و کوشش می‌نماییم که در آینده برای دولت و جمعیت خدمت شایان نماییم. ضمن معرفی لایحه نوی بنا به پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان اطلاع دادند که انشاءات ساخته شونده از 2 آشیانه، 9 اتاق کاری و مجلسگاه برای 200 جای نشست عبارت می باشد. ارزش لایحه بینای جماعت شهرک نوآباد ناحیه رشت 2,750,000 سامانی را تشکیل داده آن از حساب مبلغ‌های بودجه‌ای ساخته می شود. در رفت کارهای ساختمانی بیش از 20 نفر از ساکنان محلی با جای کاری موقتی تأمین خواهند شد. طبق نقشه بینای جماعت شهرک نوآباد ناحیه رشت در روزهای تجلیل از جشن عمومی ملی 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان ساخته مورد بهره برداری قرار داده می شود که تحفه ارزشمند سرور دولت محترم امامعلی رحمان برای کارمندان جماعت شهرک خواهد بود. ما ساختمانچیان جمعیت دارای مسئولیتش محدود بهزاد 2014 بینای مأموری جماعت شهرک نوآباد ما حرکت میکنیم که ساختمان در برای جشن 30 سالگی استقلالیت جمهوری تاجیکستان با صفت خوب با اعلا به انجام رسانیم. در عین زمان 20 نفر کارگران داریم و جای خواب و خورد خوراکی گرم تامین کرده و مسائل خوبی ساختمانی تامینند. از این اقدام سازنده رهبریت عالی دولت و حکومت جمهوری تاجیکستان کارمندان جماعت شهرک نوآباد اظهار سپاس و منتداری می‌نمایند، زیرا تا امروز در بینای کار و فعالیت می‌نمودند که به طلبات جوابگو نیست. واقعا در دوران صاحب استقلالی بهر فراهم آوردن شرایط کار و فعالیت در همه بخش‌های خواجگی خلق مملکت تدبیرهای مؤثر انجام داده شده است که بیشک همه این از سیاست سازنده و موفقانه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان گواهی می‌دهد. عبدالحمید نظیر، فردوسی بابا نظر، ناحیه رشت، اخبار. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ادامه سفر کاری به ناحیه رشت با نمایش دستاوردهای کشاورزان ناحیه شناس شدند. گزارش همکاران ما. ای پیشوای ملت عالی تبار ما، ای آفتاب کشور دایم بهار ما، جان جوان خود به خطرها گذاشتی تا گلشن شباب شود روزگار ما. با راه تو به قله مقصد رسیدیم، در زیر پرچم تو بودن افتخار ما. از توست اتحاد همه تاجکان دهر، ای نور چشم و تاج سر هوشیار ما. این سال و سال دیگر و بعد از 1000 سال با پیشوای خویش بودن شد شعار ما. شکرو
لذتی این دانی گردی خواهی لذتی این دانی جوره بیاوره بر کمرو یگارک بیاوره بر کمرو و جوره بیاوره بر کمرو در ادامه سفر کاری به ناحیه رشت اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با نمایش دستاوردهای کشاورزان ناحیه شناس شدند. پرزیدنت مملکت محترم امامعلی رحمان از گوشه محصولات نانی و خوراکهای ملی دیده نمودند. در این گوشه زنان و بانوان ناحیه رشت در سفره و تنورهای الوهیده طرز آربزان، خمیرکنی و پختن نانهای ملی از جمله چند نمود کلچه، چپاتی، گردچه، اینچنین خوراکهای ملی به مانند آش بریده، کشک، دلده، اوماج، خروتاب و فطیرمسکه و غیره را نمایش دادند. پختن چنین نامگوی نانها و خوراکهای ملی که خاص مردم صاحب تمدن تاجیک است چون میراث اجدادی از دوره‌های دور تاریخ باقی مانده است. طور تاکید گردید امروز در ناحیه رشت همه نمود نان و خوراکهای ملی پخته می شود. سرور دولت محترم امامعلی رحمان به هنر پزندگی مردم ناحیه رشت بهای بلند داده آنها را برای جلب جوانان برای آموختن نازکی‌های این میراث اجدادی و در همین زمینه حفظ آنها هدایت کردند. سلامت باشید. خوجگیداران ناحیه رشت بهر تامین امنیت عضوخواری در همه بخش‌های ساحه کشاورزی فعالیتی با ثمر دارند و با این وسیله بازار استعمالی را غنی می‌گردانند. ضمن شناسایی از دسترنج کشاورزان به پیشوای ملت محترم امامعلی رحمان اطلاع دادند که عین حال در ناحیه زیاده از 3000 خوجگی‌های دهقانی فعالیت دارد که در اختیار آنها 4659 گکتار از جمله 3339 گکتار زمین‌های کارم آبی موجود است. تا امروز الکی در میدان 940 گکتار غله‌دانگی‌ها، 602 گکتار زراعت‌های تکنیکی، 291 گکتار سبزوات و 1272 گکتار کارتوشکا کشت کرده شده. همزمان کشت زراعت‌ها در ناحیه ادامه دارد. اطلاع داده شد که سال گذشته از میدان 2008 گکتار زمین از همه شکل‌های خوجگی‌های دهقانی حدود ناحیه 44700 تن کارتوشکا جمع‌آوری کرده شد. اگر در همه شکل‌های خوجگیداری ناحیه رشت 4650 گکتار باغ‌ها موجود باشد، سال جاری در میدان 70 گکتار باغ نو بنیاد کرده شد. باغپروران ناحیه رشت سال گذشته از باغ‌های میوه‌دهنده 18000 تن میوه‌های شهدبار که در بازار داخلی و بیرون از آن خریداران زیاد دارند استحصال نمودند. همزمان مهنت شبانه روزی کشاورزان بود که سال گذشته 10715 تن سبزوات استحصال گردید. در این نمایشگاه انواع گوناگون محصولات کشاورزی از جمله کارتوشکا، کدو، سیب، میوه‌های خشک، گیلاس، قلفینه، توت، زردالو، نامگوی زیادی گیاهای شفابخش و عسل خوشصفت استحصال زنبورپروران ناحیه پیشنهاد کرده شد. سالهای اخیر حکومت جمهوری تاجیکستان برای ساحه جنگل پروری یک توجه خاصه دارد. از این جهت ساحه جنگل پروری روز به روز رشد یافته شده است. کارمندان ما در سال 2018 و اول سال 2019 در میدان 20 گکتار جنگل نو بنیاد نموده و 50 گکتار جنگل کهنه را برقرار نمودند. سالهای اخیر خوجگی جنگل به نیالهای میوه‌افکن بسیار توجه دارد که این برای هم خوجگی و هم برای خلق فایده آور است. این چون در خوجگی گیاهای شفابخش جمع‌آوری کرده می شود همه ساله و با جای قبول سپرده می شوند. ساحه زنبور عسل پروری در برابر دیگر بخش‌های کشاورزی در ناحیه نیز رو به انکشاف است. اگر شماره اویله‌های زنبور عسل سال 2013 در ناحیه رشت قریب 18000 اویله را تشکیل میداد، امروز آن به 21600 اویله رسانیده شده است. امسال زنبور پروری ما اقدام خوب گرفتند که زیاده از 5000 گاو وارد کردن زنبور به ناحیه. نوهای خوبی زنبور پیشنهاد کردیم و مردم در این سهم زنبور پرورانی که مثال تجربه کاریشان زیادتر بود زیادتر است و آنها با جوانان بیشتر شوق رغبت زنبور پروری را نشان دادند. در ناحیه سال 2018 زیاده از 519 تن عسل
استحصال شد. گیاهای شفابخش بیشتر در ناحیه ما که موجود است اصلی بهترین است و شفانوکیش زیادتر می باشد. سرور دولت محترم امامعلی رحمان ضمن صحبت صمیمی با مهنتکشان ناحیه رشت جهت استفاده مقصدناک هر پارچه زمین حاصلخیز این ناحیه کوهستان به گردش کشاورزی در آوردن زمین‌های بیکار خوابیده، افزون نمودن حجم استحصال همه گونه محصولات کشاورزی مصلحت‌های مفید دادند. همچنین پرزیدنت مملکت محترم امامعلی رحمان با فعالیت خوجگی دهقانی نبات جماعت دهات به نام نصرت‌الله مقسوم شناس شدند. خوجگی مذکور اساساً به باغداری و کشاورزی مشغول بوده، فعلا در میدان 12 هکتار باغ بنیاد نموده است. ضمن شناسایی از فعالیت خوجگی دهقانی نبات به پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان اطلاع دادند که سال جاری سهامداران در میدان قریب 25 هکتار کارتوشکا، 3.5 هکتار سبزوات و 3.5 هکتار غله‌دانگی ها کشت نمودند که نشأونمای زراعت‌های کشت خوب به نظر می‌رسد. خوجگی مذکور 72 سهامدار دارد که از این شماره 28 نفرش را زنان و بانوان در بر گرفته معاش خوب می‌گیرند. نبات در بازه خوجگی دولتی لویوبا 30 مارس سال 2004 تأسیس یافته. در خوجگی دهقانی ما از نوهای خوب تخمی برای ترقی دادن ساحه کارتشکاری استفاده بوده است که ما در تجربه دیدیم که نوهای پیشتر پیکاسو، رد اسکارلت، کورودا نقض می‌شدند، ولی سالهای اخیر در این میدان ما حالا از تخمی های خوشصفتی کنس یکی با دستور سپارش های جناب عالی آنجا حاصل به دست آورده بودند کش نمودیم. اینچنین از ناحیه رخش کارتوشکای نوعی تاجیکستان را آورده من پرورش کرده استودیم. اگر به طور آماری ما سخن بگوییم سال گذشته ما از هر هکتار زیاده از 250 سنتیمتر کارتوشکا، زیاده از 120 سنتیمتر میوه و از هر آیله زنبوری اصل 20 کیلوگرمی اصل حاصل گرفتیم. حاصل انتظاری ما امروز با پای قدم جناب عالی باوری داریم چندین مراتب زیاد می شود، زیرا که نمای زراعت‌های کشاورزی چه در ساحه کارتوشکاری، چه در ساحه باغداری، چه در ساحه سبزوات‌پوری خیلی رشد نمو کردند. در برابر این ما برای گرفتن از یک زمین دو حاصل یک تجربه گذرانده ایستاده ایم که در آنجا ما حاضر 12 نوع سبزوات رو بعد گرفتن علف‌های بسیار ساله کش کردیم و نمای آنها نشان داده ایستادند که تا تیر ماه ممکن که ما حاصل دلخواه به دست آوریم. طور ذکر گردید بخش دیگری فعالیت خوجگی دهقانی نبات جماعت دهات به نام نصرت‌الله مقسوم زنبوری عسل پروری بوده. فعلا خوجگی مذکور دارای 110 آیله زنبوری عسل می باشد و همه ساله حاصل زیاد به دست می آورد. ساکنان ناحیه رشت با شکرگزاری از فضای صلح و ثبات و امکانیت‌های ساحه کشاورزی بهره فراوانی دسترخوان و قناعت بازار داخلی با انواع گوناگون محصولات خودی پرثمر مهنت می کنند. عبدالحمید نظیر، فردوسی بابا نظر، ناحیه رشت، اخبار. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان همچنین در ناحیه رشت از نمایشگاه هنرهای مردمی بازدید نمودند. در این نمایشگاه اهل هنر بیش از 20 نمونه هنرهای ملی را که خصوصا پس از اعلان گردیدن صلح‌های رشد دهات سیاحی و هنرهای مردمی میان اهالی رونق و رواج یافتند به نمایش گذاشتند. گزارش همکاران ما. روز 26 یونی سال جاری اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ناحیه رشت از نمایشگاه هنرهای مردمی بازدید نمودند. اهل هنر ناحیه بیشتر از 20 نمونه هنرهای ملی را که خصوصا پس از اعلام گردیدن صلح‌های رشد دهات سیاحی و هنرهای مردمی میان اهالی رونق و رواج یافت به نمایش گذاشتند. پیشوای ملت از گوشه‌های نمایشگاه بازدید نموده با هنرمندان ناحیه از نزدیک صحبت کردند.
дар намоишгоҳ навъҳои гуногуни хӯрокҳои миллӣ, ширинӣ, хӯришҳои гуногун, санъати дастархонарӯӣ, гулдӯзӣ ва сару либоси миллӣ ки хоси аҳолӣ ин минтақа аст ба намоиш гузошта шуд. Ҳамчунин устуҳои моир дар ин намоишгоҳ санъати чӯбтароширо муаррифӣ намуда, намудҳои гуногуни гаҳвора, сандуқ ва дигар ҷиҳози рӯзгорро ки бо санъати воло омода гардиданд ба намоиш гузоштанд. Дар ин ҷо ҳамчунин санъати нотакрори қошуқтарошӣ бо намоиши навъҳои гуногуни қошуқҳои аз чӯб омода шуда ба маърази дид гузошта шуд. мо имрӯз ҳунармандони ноҳияи рашт аз ташрифи ҷаноби олӣ пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бисёр хурсандем, чунки ҳар як ташрифи он кас дар ноҳияи мо чӣ қадар навгониҳо ба вуҷуд меояд. бонувони соҳибонари ноҳияи Рашт растаи либосҳои миллиро бо сару либоси занонаву мардонаи қадимии мардуми водии Рашт омода карда, дар ин баробар ҳунарҳои кокулбофиву рафидадӯзӣ дар ин намоишгоҳ манзур гардид. Зимни боздид иттилоъ дода шуд ки таваҷҷӯҳи бевоситаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон нисбат ба эҳёи расму оин ва ҳунарҳои миллӣ боиси рушду равнақи навъҳои гуногуни ҳунарҳое гардид ки бо таърихи мардуми ин минтақа бастагӣ дорад ва хушбахтона имрӯз насли ҷавон ба омӯзиши онҳо машғуланд. ما یک چند نمودی نانهای ملی را اینجا به نمایش گذاشتیم که از قبیل قافتیر، چکچک، خسپتیر، قدمو و غیره ها. در ناحیه مفیل های نوپزی نانهای ملی می شود. ما در آنجا اشتراک میکنیم و طرز آماده کردن نانهای ملی را می آموزیم. همه چیزای دخته دست مادرم، همش چیزای قدیمی که چند سالهایی که از بین نمی رود، حاضر در اصل بسیارتر در اوج است. ما هم از خردسالی کسب مادر آموختیم. من این چیزایی که برای عروسی ها، این کرپه برای تگ پا، برای بالا، این تخت برای تگ پاچه، کرپچه، من این بالشتا. дар намоишгоҳи мазкур ҳамчунин гӯшаҳои санъаткорони оилавӣ ташкил гардид ки дар он аҳли ҳунари ноя маҳорату малакаи овозхонии худро муаррифӣ намуданд. зимни шиносои роҳбари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон ба ҳунару истеъдоди нотакрори иштирокчиёни тадбири мазкур баҳои баланд дода, ба онҳо тавсия доданд ки ҳунари худро ба насли ҷавон омӯзонанд ва бо ин васила дар эҳёи ҳунарҳои миллӣ саҳмгузор бошанд. ҳунармандону санъаткорон низ дар навбати худ ба роҳбари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон барои таваҷҷӯҳи зиёдашон нисбат ба рушду равнақи ҳунарҳои миллӣ, дастгирии ҳунармандон, ҷоноб намудани тадбирҳо дар роҳи рушди санъату ҳунарҳои мардумӣ изҳори миннатдорӣ намуданд. با اشتراک اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ناحیه رشت مرکز خدمترسانی صبح رشت که از آشخانه سیخ دوزندگی و کاشانه حسن عبارت است مورد بهره برداری قرار داده شد. از سبب آنکه منطقه رشت از لحاظ طبیعی یکی از مکانهای زیبا و نوتکرار تاجیکستان بیشت آسا است و سیاحان به موضعهای این توجه زیاد دارند. مسئولین در مرکز خدمترسانی مذکور همچنین مهمانخانه زمانوی را با 40 جای خواب بنیاد کردند که در آن خدمترسانی سطحی بلند به راه مانده شده است. وحدت سرایی این وطن باشه، انیس و با وفایی این وطن باشه، همیشه جان فدایی این وطن باشه و جانم در رضایی این وطن باشه. در جهان آوازه داری، تاجیکان را افتخاری، پیروی امام اعظم سایه پروردگاری. قهرمان و جان فدا خوش آمده، مرحبا ای پیشوا خوش آمده. در ادامه سفر کاری خود به ناحیه‌های وادی رشت اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ناحیه رشت مرکز خدمترسانی صبح رشت را که از آشخانه سیخ دوزندگی و کاشانه حسن عبارت است مورد بهره برداری قرار دادند. انشاءات مذکور در دایره نقشه چهاربینی‌ها بخشیده به 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان از جانب صاحبکار محلی نظرالله علیف بنیاد یافته است. شکرانه از دوران صاحب استقلالی می‌کنیم که در برابر دیگر ساحه‌های خواجگی مملکت و بخش صاحبکاری نیز توجه خاصه ظاهر می‌گردد. از جمله این مجموعه که از جانب ما برادران بنیاد یافته ثمره این غمخوری‌ها میباشد. مجموعه صبح رشت با مبلغ 3,500,000 سومانی بنیاد یافته و در آن بیشتر از 40 نفر ساکنان محلی صاحب جای کار گردیده‌اند. خرسندی بخش آن است که مجموعه مذکور را به واسطه پیشوای ملت و استفاده دادند.
зимнишиносоӣ бо шароити марказ ба пешвои миллат иттилоъ доданд ки дар ин ҷо дар баробари имкониятҳои муосири хизматрасонӣ ҳамчунин барои фаъолияти бонувони нояб ва соҳибкасб намудани духтарони маҳаллӣ шароити муосир фароҳам оварда шудааст. зеро бино дорои сехи дӯзандагӣ бо 20 ҷойи корӣ буда дар он дастгоҳу таҷҳизоти замонавии дӯзандагӣ васлу насб гардидааст. ҳамчунин маҷмӯа имконият дорад ки занону духтаронро ба касбомӯзӣ ҷалб намуда баъдан онҳоро соҳиби ҷойи кори доимӣ намояд. иброз гардид ки сехи дӯзандагӣ дорои имконияти васеъи корӣ буда минбаъд метавонад муассисаҳои таълимии нояро бо сару либоси ягона ба пуррагӣ таъмин намояд. ҳамчунин дар ин ҷо рахти хоб ва сару либоси тиббӣ низ истеҳсол карда мешавад. мо занҳо дар хонашин будем, хеле ҷойи кор набуд, соҳиби ҷойи кор шудем, хеле корхона кушода шуд, ҳамамо соҳиби ҷойи кор шудем. пеш хонанишин будем, шукрона яъни истиқлолият ки мо ина ба ҷойи кор қабул кардан, дар хона либосҳои кӯдаконаро медӯхтем. ҳозир ки ҳамин марказ кушода шуд, ҳам медӯзем, ҳам бо мефурӯшем. дар ин баробар маҷмӯаи хизматрасонӣ дорои кошонаи ҳусн ва маркази таъмири дастгоҳу таҷҳизоти гуногун буда ба ин васила аҳолии маҳаллӣ ба чунин хизматрасониҳо дастрасӣ пайдо карданд. дар тахонаи иншооти мазкур бошад чойхонаи миллӣ бунёд ёфтааст ки имконият дорад якбора ба 120 нафар хизмат расонад. сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон зимни боздид иқдоми созандаи соҳибкоронро боиси дастгирӣ хонда дар ҳамин ҷо ба 70 нафари ниёзманд ки 20 нафари онҳо ятими кул мебошанд тӯҳфаҳои хотиравӣ тақдим карданд. офарин мегӯям аз ҷону дил эй сарварам, сарвари вола мақому дар шабистон ахтарам, гаштаи ту шӯҳра дар олам буд ин фахри мо, сарвари аз кули сарварҳои гитӣ бартарам. ассалому алайкум асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, сутуни тоҷикони ҷаҳон, сарпаноҳи ятимону маъюбону бепарасторон, муҳтарам эмомалӣ раҳмон. ман зиёрат киромзода, дастпарвари мактаби интернати шаҳраки навобод бо дастгирии падаронаи шумо соли 2006 дар хотир дорам. вақти ваҳдати дар минтақа ва ноҳия шуда буд, ман дар назди шумо шеъре ироа карда будам. баъд аз шунидани шеърам шумо дасти падаронаатонро ба рӯи китфи ман гузошта будед, гуфта будед ки фарзанди азизам нақс хон, оянда ба ҳамаи орзуҳоят мерасӣ. ин сухани шумо дунёи маро дигар сохт. ман ин сухани шуморо то ҳол ҳар лаҳзаву ҳар дақиқа дар таҳсилам, дар илмомӯзиву касбазхудкуниам пеширо меораму даҳчанд талош мекунам. мактаби интернатро хондаму калон шудам, имрӯз дар зинаи аспирант ҳастам. иштирокчиёни ин маросим барои дастгириву таваҷҷӯҳи пайваста нисбат ба пиронсолону барҷомондагон, ятимону нафарони имконияташон маҳдуд ба пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон изҳори миннатдорӣ карданд. муҳтарам ҷаноби олӣ, падари меҳрубони кули ятимони кишвар, ятимпарварӣ яке аз беҳтарин фазилатҳои инсонӣ буда, худованд ин хислати наҷибро ба ҳар кас муяссар намегардонад. имрӯз шумо пешвои муаззами миллат бо ҳамин сифати волову хислати накӯ на танҳо дар тоҷикистон, балки дар тамоми ҷаҳон маҳбуби хосу ом гардида, дар дили мо ятимону бепарасторон ҳамчун падари ғамхору меҳрубон ва ягона муттако ҷойгоҳ пайдо намудааед. маҳз бо баракати шумо садҳо ятим соҳиби таҳсилоту ҷойи кор ва соҳиби хонаву дар шудаанд. дилпурона худро хушбахт мешуморем ки чун шумо падари ғамхору меҳрубон дорем. дар ин рӯз оилаҳои ниёзманд низ аз тӯҳфаҳои идонаи пешвои миллат баҳраманд гардиданд. асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар ноҳияи рашт барои бунёди маркази савдо, меҳмонхона ва хобгоҳ барои донишҷӯён санги асос гузоштанд. иншооти мазкур дар доираи омодагиҳо ба ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон бунёд шуда то соли 2021 мавриди истифода қарор хоҳад гирифт. дар ноҳияи рашт асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ҷиҳати бунёди маркази савдо, меҳмонхона ва хобгоҳ барои донишҷӯён санги асос гузоштанд. иншооти хизматрасонӣ дар шафати донишкадаи давлатии омӯзгории тоҷикистон дар ноҳияи рашт аз тарафи соҳибкори маҳаллӣ алиҷон салимов бунёд карда мешавад. дар асоси дастгириҳои ҳукумати ҷумҳурии тоҷикистон дар шаҳраки ғарам ноҳияи рашт мо сохтмони маркази хизматрасонии меҳмонхона ва хобгоҳ барои донишҷӯёнро оғоз кардем. баъди бунёди иншоот 20 нафар ба ҷойи кори доимӣ таъмин мешавад. иншоот хизматрасонии мо то ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон ба истифода медиҳем.
ошёнаи якуми бино барои мағоза, ошёнаи дуюм бо 14 ҳуҷра барои меҳмонхона ва 3 ошёнаи дигар барои хобгоҳ пешбинӣ шудаанд. хобгоҳ дорои 54 ҳуҷра буда, дар он то 162 нафар донишҷӯён метавонанд дар вақти таҳсил истиқомат намоянд. мо донишҷӯёни донишкадаи омӯзгории тоҷикистон низ аз иқдоми нав ки хобгоҳи наву замонавӣ сохта мешавад басо хурсандем. мо донишҷӯён аз ин шароитҳои мусоиде ки баҳри мо фароҳам оварда шудааст самаранок истифода мебарем ва баҳри ҷамъият хизмат мекунем. пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба коргарону мутахассисон дастуру маслиҳат доданд ки дар ҷараёни корҳои сохтмонӣ талаботу меъёрҳои меъморӣ ва унсурҳои миллиро риоя намоянд. маркази савдо, меҳмонхона ва хобгоҳ барои донишҷӯён аз 5 ошёна иборат буда, дар вақти бунёди он наздики 30 нафар ба ҷои кори муваққатӣ таъмин мешаванд. имрӯз албатта кори сохтмонӣ маркази савдо ва меҳмонхона дар кӯчаи Шоҳ Муҳаммадови шаҳраки Ғарм оғоз гардид ки дар ин давра зиёда аз 30 нафар барои кори мавсимӣ ва пас аз истифода дода шудани иншооти мазкур 20 нафар ба ҷои кори доимӣ таъмин мегарданд. то имрӯз дар кӯчаи Шоҳ Муҳаммадови шаҳраки Ғарм меҳмонхона чунин меҳмонхона мавҷуд набуданд ки барои рушди сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ дар ин минтақа як мушкилӣ буд. ман боварӣ дорам ки баъд аз истифода дода шудани иншооти мазкур ин мушкилӣ пайсар мешавад. барои бунёди бинои замонавӣ қариб 5 миллион сомонӣ пешбинӣ шудааст. маркази савдо, меҳмонхона ва хобгоҳ барои донишҷӯён дар ноҳияи Рашт дар доираи омодагиҳо ба ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон бунёд шуда то соли 2021 мавриди истифода қарор хоҳад гирифт. баъди мавриди истифода қарор гирифтани иншооти нав 20 нафар ба ҷои кори доимӣ таъмин мегарданд. наврусоҳи Азизулло Бобуалӣ Талғозода, ноҳияи Рашт. дар ноҳияи Рашт бо иштироки асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бинои маркази ташхисию табобатии Сиариён ки бо тарҳи хеле зебои муосир бунёд гардидааст мавриди баҳрабардорӣ қарор дода шуд. дар маркази муосири тиббӣ 40 нафар мутахассиси варзидаи тиббии дараҷаи олӣ ва миёна ба сокинону ниёзмандон хизмат мерасонанд. машҳур дар рӯи ҷаҳон кардӣ диёри тоҷикон ваҳдати ту бошад амон эй вориси сомониён ваҳдати ту бошад амон эй вориси сомониён. имрӯз дар ноҳияи Рашт асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бинои маркази ташхисию табобати Сиариёнро ки бо тарҳи хеле зебои муосир дар масоҳати умумӣ 2000 метри мураббаъ бунёд гардидааст бо бардоштани парда аз лавҳаи рамзӣ мавриди баҳрабардорӣ қарор доданд. сохтмони бинои беморхона моҳи марти соли 2018 оғоз гардида моҳи июни соли 2019 бо ҷалби бинокорони маҳаллӣ аз ҷониби соҳибкори ватандӯст Ризвоншоҳ Шоев бо сифати баланд ва ҷавобгӯ ба меъёрҳои ҷаҳонӣ сохта ба истифода дода шудааст. мо соҳибкорони ноҳияи Рашт тасмим гирифтем ки дар асоси дастуру супоришҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар ободонӣ ва хӯрамгардонии ноҳияамон саҳми босазо гузорем. аз он гула мо соҳибкорон тасмим гирифтем ки дар ноҳияи Рашт як бинои замонавии тандурустӣ, як маркази савдо, бозори замонавӣ ва дигар биноҳои хизматрасонӣ сохта ба истифода диҳем. дар айни замон мо бинои беморхонаро иборат аз 50 кати хоб ба идмом расонида ба пешкаши мардуми ноҳияамон гардондаем. мо дар оянда ният дорем ки дар баъзе ҳамин сохтмонҳое ки карда истодаем як қатор корҳои истеҳсолиро низ ба роҳ монем, чунки баъзаи ҳамин биноҳои сохтмонии мо ҳама иборат аз таҳхонаҳо мебошанд ки бисёр баъзаи хуби истеҳсолӣ мебошад. мо ният дорем ки дар ин ё парвариши меваро ба роҳ монем, истеҳсоли маҳсулоти қаннодиро ба роҳ монем. иншоотҳои истеҳсолие ки мо дар оянда ба нақша дорем зиёда аз 500 одамон ба ҷои кори доимӣ таъмин хоҳанд шуд.
иншооти мазкур аз 3 ошёна ва таҳхонаи дорои таҷҳизоти муосири тиббӣ ва 50 кат барои муолиҷаи беморон иборат мебошад. дар маркази муосири тиббӣ 40 нафар мутахассиси варзидаи тибби дараҷаи олӣ ва миёна ба сокинони ниёзмандон хизмат мерасонанд. имрӯз бо дастгирии асосгузори сулҳуваҳдати миллӣ пешвои миллат президент ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон чунин марказҳои хусусӣ сохта шудааст ва ба таҷҳизотҳои замонавӣ ҷиҳозонида шудааст ки боз ҳам барои пешравии соҳаи тандурустӣ нақши бузург мебозад ва ин боз ҳам шаҳодат медиҳад аз дастгирии пешвои миллат ки барои мардуми ноҳия ғамхорӣ намудаанд, соҳиби ҷойҳои кории нав шудем ва мо аз сиёсати пешгирифтаи пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дастгирӣ менамоем ва ваъда медиҳем ки дар соҳаи тандурустӣ ёрии саривақтӣ мерасонем ва пештар мардуми мо барои ташхис кардани бисёр бемориҳо ба маркази ҷумҳурии шаҳри душанбе мерафтанд. имрӯз мардуми мо метавонанд ки дар ноҳия аз таҷҳизотҳои муосир истифода баранд барои ташхису табобати бемориҳо роҳи дуру дарозро тай накунанд. бинои замонавӣ дорои утоқҳои корӣ ва хизматрасонӣ буда дар таҳхонаи иншооти тандурустӣ ҳуҷраҳои физиотерапевтӣ, ташхисгоҳ ва ошхона мавҷуд мебошад. дар ошёнаи якуми беморхонаи нав утоқи томографияи компютерӣ, рентгени рақамӣ, узи, гастроскопия, колоноскопия, ҳуҷраи бемориҳои занона, стоматология, дорухона, гӯшаи гиёҳҳои шифобахши ватанӣ ҷойгир мебошанд. шукронаи истиқлолият, шукронаи тенҷои амонии ватан ки имрӯзҳо дар тамоми гӯшҳои канори ватан ободиҳои назаррас дида мешаванд. бо дастуру ҳидоятҳо супоришҳои пешвои миллат асосгузори сулҳу ваҳдат президенти кишвар эмомалӣ раҳмон ки имрӯзҳо дар тамоми гӯшҳои канори ватани шукронамон саҳми соҳибкорон дида мешаванд. ва имрӯз дар водии раштонзамин мана ин маркази тиббиро ки ба номи Сиарён ба халқи ҳамин ватан хизмат мерасонанд. гулу гиёҳҳои шифобахши ватанӣ дар диёри раштонзамин бисёр мерӯянд, гулгул мешукуфанд ва метавонанд ки мардуми ҳамин сарзамин аз ҳамин гулу гиёҳҳои шифобахши ҳамин ватан истифода баранд. мавриди зикр аст ки бо дастуру супоришҳои пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар доираи қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи танзими анъана ва ҷашну маросим дар тоҷикистон ва пешгирии харҷи зиёдатӣ дар марказҳои тиббӣ дар саросари кишвар ҳуҷраи махсус барои хатна бунёд мешавад ки хатнаи кӯдакон бо риояи қоидаҳои гигиенӣ саривақт ва бенуқсон бо ҷалби мутахассисони варзидаи тиббӣ ва шароиту имкониятҳои хуб анҷом дода мешавад. این مرکز تشخیصی طبابتی که در ناحیه رشت از طرف پیشوای معظم ملت به استفاده داده شد حجره ختنه تشکیل کرده شده است که در اینجا همه تجهیزات ها آورده شدند و استفاده می شوند و عملیات ختنه در اینجا در یک سطح بلند از طرف متخصصان تجربه‌کار گذرانده می شود. дар ошёнаи дуюм ва сеюм бошад шуъбаи ҷарроҳӣ, духтури занона, шуъбаи бемориҳои даруна мавҷуд мебошад. зимни шиносоӣ бо шароити кору хизматрасонӣ дар беморхонаи мазкур президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ба сифати корҳои сохтмонӣ дар иншооти мазкур баҳои баланд дода ифтитоҳи чунин иншоотро ба истиқболи сазовори ҷашни бузурги миллӣ 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон ва дар доираи солҳои 2019-2021 солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ иқдоми шоиста ва намунаи ибрат арзёбӣ карданд. тавре иттилоъ дода шуд солҳои қаблӣ аз сабаби набудани чунин марказҳои муосири ташхису табобат сокинони ноҳияи рашт роҳи дарозро тай карда ба пойтахти мамлакат барои ташхису табобат мерафтанд. акнун бо бунёди чунин як маркази муосири тиббӣ мушкилии сокинони ноҳия ҳал гардид. бунёди марказҳои муосири ташхису табобат бо ҷонибдорӣ аз сиёсати созандаи пешвои муаззами миллат муҳтарам эмомалӣ раҳмон баҳри солимии ҷомеа амалӣ мегардад. сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон ба соҳибкорон барои дастгирии сиёсати созандаи ҳукумати ҷумҳурии тоҷикистон изҳори сипос карда табибонро барои иҷрои вазифаҳои пурмасъул ва хизматрасонии сатҳи баланди тиббӣ ба аҳолӣ, пешгирӣ ва муолиҷаи саривақтии беморон ҳидоят карданд. хуршедаи наҷмиддин, аюби маҳмурод, убайдуллои саидвалӣ аз ноҳияи рашт.
дар идомаи сафари корӣ ба ноҳияи рашт асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон бинои нави маъмурии ҷамоати деҳоти қалъаи сурхро ифтитоҳ намуданд. Сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон ифтитоҳи бинои навро дар рӯзҳои истиқболи сазовор аз ҷашни бузурги миллӣ сисолагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон ба кормандони ҷамоати деҳоти қалъаи сурхи ноҳияи рашт табрику таҳният гуфтанд. ای شاه و سروری ما شکرانه از تو داریم، ای نیک و اختری ما شکرانه از تو داریم. صلح و صلاح و وحدت آوردی تو به کشور، بیچاره پروری ما شکرانه از تو داریم، شکرانه از تو داریم، شکرانه از تو داریم. خوش آمده پیشوای معظم ملت. امروز در ناحیه رشت اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بینوی نوی ماموری جماعت دهات قلعه سرخ را که با طرح خیلی زیبا و زمانوی در مساحت 442 از 8 متر مربع بنیاد گردیده است افتتاح نمودند. بینوی ماموری نو زمانوی در جماعت دهات قلعه سرخ ناحیه رشت از 2 آشیانه عبارت می باشد. آن دارای 16 حجره برهوای کاری و خزینه امانت بانک می باشد. در جماعت دهات قلعه سرخ ناحیه رشت یک بینای با حشمت جماعت دهات قلعه سرخ که زیاده از 17,000 اهالی اینجا استقامت میکند ساخته و استفاده داده شده است که با تمام تجهیزات کاری تجهیز شده است. سالهای پیشین در یک بینای ما کار میکردیم که باید با تجهیزات حاضر زمان تجهیز نشده بودند. با شرافتی پیشوای معظم ملت ما امروز در یک بینای با حشمت که امروز با تمام تجهیزات ها برای کار و فعالیت کردن ما مهیا گردیده است. در اینجا به پیشوای ملت محترم امامعلی رحمان اطلاع دادند که کارهای ساختمانی در انشاءات مذکور ماه مارس سال 2014 آغاز گردیده ماه ایون سال 2019 با جلب بیناکاران محلی و دستگیری حکومت مملکت با صفت بلند و جوابگو به معیارهای معماری به استفاده داده شده است. وقتی که ما کار میکردیم چه بیناهای با حشمت نبودن با غمخواری های پرزیدنت محترم امامعلی رحمان به این بینای با حشمت ما سعی کردیم که یک گوشه دیاری ما آباد و زیبا گشته است. رحمت کنم پدر و مادری که فرزند ما را دیرا با ما میسر گردید که همه اصلی بلندی ما را پناه دارد. در آشیانه های یکم و دوم بینای نو بنیاد 16 اتاق کاری و تالاری بر هوای مجلس با 60 جای نشست موجود است. من از نام خودم و از نام تمام جوانان منطقه رشت مناداری خود را به جناب عالی بیان میکنم. ما خوشبخت از آن هستیم که در دهه ما چنین بینای زمانوی ساخته شده است. ما جوانان منطقه رشت در جوابان به چنین غمخواری های شما وعده میکنیم که برای گلگل شکوفایی تاجیکستان خدمت نماییم. ما درون رشتون زمین از چنین فرزند با ابرومند تاجیکستان سرور ملت منادار هستیم که تاجیکستان عزیزمان را صلح و وحدت تیجی و امانی سری و فری کرده است. بگذار مانند گل‌های کامل سربلند و سرفراز مانند گل‌های تاجیکستان شکوفا و خندان باشیم. ما درون رشتون زمین دائما دعا میکنیم که شکرانه همین دولت رو میکنیم دعا میکنیم در حق این سرور که دائما سربلند باشد. سرور دولت محترم امامعلی رحمان افتتاح بینای نو را در روزهای استقبال سزاوار از جشن بزرگ ملی 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان به کارمندان جماعت دهات قلعه سرخ ناحیه رشت تبریک و تهنیت گفتند. پرزیدنت مملکت محترم امامعلی رحمان بعد شناسایی با شرایط کاری در انشاءات نو کارمندان دهات مذکور را برای در اساس قانون‌های عمل کننده جمهوری تاجیکستان فعالیت نمودن و به مردم خدمت رساندن دستور و هدایت ها دادند. خورشید نجمیدین، ایوبی محمود، عبیدالله سید ولی از ناحیه رشت. در ناحیه رشت اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بینای اگنتی شغل اهالی و مهاجرت مهنتی و فیلیال مرکز تعلیم کلانسالان تاجیکستان را افتتاح نمودند. بینای مذکور در دایره تطبیق سیاست اجتماعی حکومت کشور بنیاد شده برای صاحب کسب و اختصاص کردن ساکنان و با شوق فرا گرفتن مردم ناحیه‌های دوردست مملکت مساعدتی فعال می‌کند.
26 июн асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар доираи сафари корӣ ба ноҳияи рашт бинои агентии шуғли аҳолӣ ва муҳоҷирати меҳнатӣ ва филиали маркази таълимии калонсолони тоҷикистонро ифтитоҳ карданд. иттилоъ дода шуд ки бинои наву муосири агентӣ ва филиали маркази таълими калонсолон аз ду ошёна ва таххона иборат буда дар ошонаҳои якуму дуюми он ҳуҷраҳои кории роҳбарият ва кормандон, ҳуҷраи кории роҳбарияти филиали муассисаи давлатии маркази таълими калонсолони тоҷикистон дар ноҳияи рашт, кошонаи ҳусн, муҳосибот ва синфхонаи омӯзиши касб барои маъюбон мавҷуд мебошад. ҳамчунин дар таххонаи бино синфхонаи қаннодӣ ва ошхона ҷойгир шудааст. бинои мазкур дар доираи татбиқи сиёсати иҷтимоии ҳукумати кишвар бунёд шуда барои соҳиби касбу ихтисос кардани сокинон ва бо шуғл фаро гирифтани мардуми ноҳияҳои дурдасти мамлакат мусоидати фаъол мекунад. маркази таълим барои калонсолон дар доираи супориши бевоситаи пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон амалӣ гардида дар бинои нав барои омӯзондани касбҳои ороишии мӯй, омӯхтани нозукиҳои кор бо компютер барои маъюбон, синфхонаи занбури асалпарварӣ ва омӯзиши ҳунари кафширгарӣ шароит муҳайё карда шудааст. бинои агентии шуғли аҳолӣ ва муҳоҷирати меҳнатӣ ва филиали маркази таълимии калонсолони тоҷикистон дар ноҳияи рашт ҳамчунин дорои бойгонӣ, хонаи омӯзгорон, утоқи қабули шаҳрвандон доир ба масъалаҳои муҳоҷират ва маҷлисгоҳ мебошад. баъди шиносоии пурра бо шароити кор дар иншооти нав, сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон кормандони агентиро барои дар сатҳи зарурӣ роҳандозӣ кардани кор, беҳдошти сифати таълим ва касбомӯзӣ ҳидоят намуданд. бунёди иншооти нав дар маркази ноҳия тӯҳфаи арзандаи ҳукумати мамлакат ба мардуми ноҳияҳои дурдаст дар рӯзҳои ҷашни ваҳдати миллӣ ва дар доираи солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ буда дар арафаи истиқболи сазовор аз ҷашни бузурги миллӣ сисолагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон аз ҷониби пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон мавриди баҳрабардорӣ қарор дода шуд. асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар доираи сафари корӣ дар вазъияти тантанавии бинои маъмурии кумитаи иҷроияи ҳизби халқии демократии тоҷикистонро дар ноҳияи рашт мавриди баҳрабардорӣ қарор доданд. президенти мамлакат муҳтарам эмомалӣ раҳмон ба сифати сохтмон баҳои баланд дода ба мардуми ноҳия барои ҷонибдории ҳадафҳои созанда изҳори сипос карданд. 26 июн дар доираи сафари корӣ асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон бинои маъмурии кумитаи иҷроияи ҳизби халқии демократии тоҷикистонро дар ноҳияи рашт дар вазъияти тантанавӣ мавриди баҳрабардорӣ қарор доданд. این حزب خلقی دموکراتیستانی پرچم نموده بالا تا اوج آسمانی آورده صلح و وحدت بر ملتی نکنم آورده صلح و وحدت بر ملتی نکنم غمرازی دل رها کرد آورده شادمانی غمرازی دل رها کرد آورده شادمانی حزبی سروری او با نامون انگار است حزبی سروری او با نامون انگار است از فیض هر قدومش گلباغ این دیار است از فیض هر قدومش گلباغ این دیار است در آسمانی وحدت خورشید سانده میده در آسمانی وحدت خورشید سانده میده هر آن که هست با او امروز بختیار است هر آن که هست با او امروز بختیار است هر آن که هست با او امروز بختیار است. иншооти мазкур дар шафати бинои мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи рашт ҷойгир буда аз ҷониби сокинони ватандӯсти ноҳия бо ҷонибдорӣ аз сиёсати созандаву ободкоронаи роҳбарияти давлату ҳукумати ҷумҳурии тоҷикистон бо тарҳи хеле зебову муосир сохта шудааст. бинои кумитаи иҷроияи ҳизби халқии демократии тоҷикистон дар ноҳияи рашт
از 2 آشیانه عبارت بوده. در آشیانه‌های یکم و دوم آن مجلسگاه و 9 اتاق برهوای کاری مجهز با اشیاء ضروری برای کارمندان حزب آماده گردیده است. در حدود انشاءات برای به طلبات معیارهای معماری مطابق کردن صحنه حولی، سفالک پوش و اطراف آن سبززار و گلکاری شده است. مورد ذکر است که ساکنان ناحیه اعضایان فعال حزب خلقی دموکراتیک تاجیکستان در ناحیه همه‌جانبه سیاست سازنده پیشوای ملت محترم امامعلی رحمان را جانبداری کرده در رشد و پیشرفت ساحه‌های مهم ناحیه رشت سهمی سزاوار می‌گذارند. پرزیدنت مملکت محترم امامعلی رحمان و صفت ساختمان بهای بلند داده به مردم ناحیه برای جانبداری هدف‌های سازنده اظهار سپاس کردند. شام دیروز در ورزشگاه مرکزی ناحیه رشت با اشتراک اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان چورابینی ادانه فرهنگی بخشیده به روز وحدت ملی برگزار گردید. گزارش همکاران ما 26 ایون در دایره سفر کاری در ناحیه رشت اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ورزشگاه مرکزی در تنتنه‌های ادانه جشن روز وحدت ملی اشتراک و سخنرانی کردند. پرزیدنت جمهوری تاجیکستان اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان یک جا تشکر سلامت باشید. هموطنان عزیز، حاضرین ارجمند، این لحظه ها که همه ما در آستانه جشن مبارک ملی امان روز وحدت ملی قرار داریم، تمام مردم شریف تاجیکستان، هموطنان برون مرزی، خرد و بزرگ ساکنان ناحیه رشت و همه شما حاضرین گرامی را به افتخار این صحنه تاریخی صمیمانه تبریک میگویم. با کل شهروندان کشور خانه آباد، سعادت روزگار
و در راه تحکیم صلح و آرامی، ثبات سیاسی و وحدت و همدیگر فهمی که اساس خوشبختی ساکنان مملکت و آبادی و پیشرفت وطن محبوبمان به حساب می رود، برار و کامیابی آرزو می نمایم. وحدت ملی همچون پدیده نادری دوران صاحب استقلالی کشور برای سرجم نمودن ملتی در حال پراکنده شوی قرار داشته تاجیک و از ورطه نیستی رهایی بخشیدن دولت نوین تاجیکان نقش بسا بزرگ را اجرا کرد. روزی به امضا رسیدن سازشنامه عمومی استقرار صلح و رضایت ملی، یعنی 27 ایون سال 1997 برای ما واقعا آغازی همدیگر فهمی و سرجمی و فراهم آوردن شرایط برای زندگی آرام و آسایشته خلقمان می باشد. سازشنامه عمومی سند نجات ملت، کشور و دولت ما بوده، نتیجه مذاکرات قریب 4 ساله بین تاجیکان، ملاقات و مشورت‌های رهبران دولت و اتحاد نیروهای مخالفین، زحمت هیئت‌های مذاکره کننده، کوشش‌های کشورهای ناظر و مساعدت سازمان‌های بین المللی میباشد. در نتیجه جنگ داخلی تحمیلی که در آغاز استقلالیت دولتمان با گناه دشمنان و بدخواهان ملت و خواجگان خارجی آنها به وقوع پیوست، صدها هزار نفر شهروندان بیگناه ما به هلاکت رسیده، دهها هزار نفر مادران و زنان بی‌سرابان و کودکان یتیم ماندند. بیش از 1 میلیون نفر هموطنانمان گریزه شدند و هزاران انشاءات اقتصادی و اجتماعی مملکت خراب و ولنگار و سوخته و نابود گردید. در چنین لحظه های نهایت وزین و فاجعه بار که مردم تاجیک تشنه صلح و آرامی و قطع جنگ و خونریزی بودند، اجلاس تاریخی 16 شورای عالی جمهوری تاجیکستان دعوت و برگزار گردید و رهبریت نو انتخاب شده دولت مسئولیتی وزین به اعتدال آوردن وضع مملکت را به دوش خود گرفت. وظیفه مهمترین و فوری حکومت نوتأسیس هرچه زودتر خاتمه بخشیدن به جنگ و خونریزی، برقرار کردن فعالیت کاملا فلج شده ساختار و مقامات دولتی، به وطن برگردانیدن گریزه های اجباری و تامین نمودن آنها با شرایط ضروری زندگی و کار بود. در این روند فراهم آوردن فضای مساعد برای مذاکرات جانب‌ها نیز از جمله کارهای اولین درجه و بی تأخیر به شمار می‌رود. ما مذاکرات صلح را با مخالفین مسلح با طلب و درخواست و میل و اراده خلق عزیزمان به خاطر قطع خونریزی‌های دهشتناک، حفظ یگانگی ملت و نگاه داشتن یکپارچگی دولتمان آغاز کردیم. در روند مذاکرات طولانی که زیاده از 40 ماه در کشورهای گوناگون عالم ادامه داشتند، ما 40 سند مهم را به امضا رسانیدیم. در نتیجه بعد مخالفت مسلحانه بیش از 5 ساله 27 ایون سال 1997 سازشنامه عمومی استقرار صلح
و رضایت ملی در تاجیکستان امضا شد. وابسته به این میخواهم یک مسئله بار دیگر به تمام مردم شریف کشور خاطر نشان سازم که حکومت تاجیکستان سازشنامه صلح را با اتحاد نیروهای مخالفین تاجیک امضا کرد. یعنی ما با حزب تروریستی و اکستریمیستی نهضت هیچگاه یگان سند امضا نکرده ایم. بعد امضای سازشنامه صلح در کشور مرحله برقرارسازی عاقبت‌های جنگ شروع شد که سعی و تلاش حکومت مملکت دوام 10 سال اساساً به همین سمت روانه گردیده بود. ما در مدت کوتاه بیش از 1 میلیون نفر هموطنان گریزه و از وطن دور افتاده‌مان را به محل زیستشان برگردانیدیم. همین واقعه تاریخی هم بسیار برای ما و برای جامعه جهانی بسیار یک واقعه نادیر است. برگردانیدن گریزگان به وطن اجدادی خود، به مسکن دائمی زیستشان. در جامعه جهان در صحیفه تاریخ جنگ ها در داخل کشورها خیلی زیاد شد. حالا هم است. 10 میلیون از بعض از دولت ها مردم از کشور خود فرار کردند و یگان سیاست مداران بسیار این کشورها در پی سراغ مردم خود تا امروز نبودند و به ما میسر گردید که پیش از همه با کوشش و غیرت و دستگیری صمیمی کل مردم تاجیکستان، خرد و بزرگ مردم تاجیکستان، ما کلی هموطنان خود را به وطن اجدادی خود، به سرزمین اجدادی و تاریخی خود، به خانه خود برگردانیدیم و ملت تاجیک را سرجم نمودیم. برقرار کردن ساخت کیسانی، قانونیت و ترتیبات و امنیت، از نابرآماندن فعالیت شاخه‌های فلج شده حاکمیت دولتی، برقرار نمودن منزل‌های زیست و انشاءات سوخته و ولنگار شده، سعی و تلاش و وقت و خراجات زیاد را طلب می‌نمود. با طفیل صلح و ثبات ما از سالهای 2000 سر کرده پسروی اقتصادی را باز داشتیم و در مملکت مرحله رشد آغاز کردیم. در این دوره برای رسیدن به 3 هدف مهم استراتژیکی ما هنوز در آغاز صاحب استقلالی آنها را در سرگه کار و اقدامات خود برای 10 سالهای نزدیک قرار داده بودیم. همه ذخیره و امکانات‌های موجوده سفربر کرده شدند. حاضرین گرامی، طوری که اشاره کردم، وحدت ملی به وسیله تلاش‌های پیوسته حکومت کشور برای گسترش یافتن سیاست داخلی و خارجی، رشد منبعه کشور و تأمین امنیت دولت و جامعه تا کرسی مستحکم به وجود آورد. وابسته به این ما را ضرور است که معرفت سیاسی و حقوقی و ذهنی و عقلانی مردم در نوبت اول نورسان و جوانان را منتظم بلند برداریم و دانش و جهانبینی دنیوی آنها را توسعه بخشیم. زیرا در آینده محض نورسان و جوانان مسئولیت دولتداری را به عهده بگیرند و ما باید آنها را از حالا برای اجرای این رسالت بزرگ آماده سازیم. باید گفت که در زمان نهایت پرتضاد جهانی شوی انسانیت به مشکلات و تهدیدهای نو
روبرو شده ایستاده است که حل و فصل آنها تنها توسط عقل و خرد و فرهنگ انسان پرورانه امکان پذیر می باشد. از این رو نسل های امروز و فردا را ضرور است که با مقصد تأمین امنیت دولت هرچی بیشتر متحد باشند و نگذارند که در جامعه غایه های افراطی و با فرهنگ ما بیگانه نفوذ پیدا کرده زندگی آرام و آسوده ساکنان مملکت را خللدار سازند. ما باید در مفکوره مردم ارزش و آرمان‌های را جای دهیم که تجسمگری هدف‌های سازنده باشند و نه تنها عامل تحکیم بخش ثبات سیاسی بلکه واسطه مهمی حمایه رکن‌های دولتداری در کشور قرار گیرند. گذشته سالها ثابت نمود که صلح تاجیکان راه اساسی ترین رفع اختلافات داخلی و اساس پیشرفت و آبادی کشور می باشد. بیهوده نیست که حالا تجربه صلح و آشتی ملی ما مورد آموزش و استفاده سازمان‌های با نفوذ بین المللی و جامعه بشری قرار دارد. با گذشت سالها ما عمیقاً درک کردیم که وحدت ملی تاجیکان عامل مهمترین رشد جامعه، شرط اساسی پیشرفت اقتصاد و اجتماعیات و فرهنگ مردم ما به حساب می رود. محض به همین خاطر ما حفظ استقلالیت و وحدت ملی را از جمله رسالت‌های انسانی خود می‌شماریم. امروز بسیار ضرور است که ما اندیشه صلح و وحدت را همچون رکن با اعتماد استقلالیت به یکی از غایه‌های دولتداری ملی تبدیل دهیم و آن را میان نورسان و جوانان همچون شرطی اساسی بقای امنیت جامعه و پایداری دولت وسیع ترغیب کنیم. حالا در جهان علم با سرعت کیهانی پیش می رود و هر روز تکنیک و تکنولوژی های نوترین اختراع می شود. در چنین شرایط به جوانان ما ضرور است که پایبندی رسم و آیین های خرافاتی نشوند، بلکه از دستاوردهای معاصر علم و تکنیک جهان آگاهی بیشتر پیدا کنند، دید و نظر و جهانبینی خود را وسعت بخشند، با دانش‌های زمانوی مصالح گردند و همقدم شایسته زمان باشند. همدیاران عزیز، محض ثمره وحدت ملی و ترغیب پیوسته غایه‌های وحدت بود که تاجیکستان در مدت کوتاه تاریخی به مرحله رشد استوار وارد شده، در سمت بهتر نمودن سطح و صفت زندگی اهالی با دستاوردهای خیلی نظررس نائل گردید. رهایی بخشیدن کشور از بحران شدید اقتصادی، گذاشتن زمینه استوار برای تأمین رشد اقتصادی، بنیاد زیرساختارهای انرژتیکی و کمونیکاسیونی از جمله راه و نقب‌ها، خطهای بلند شدت انتقال برق، زیرساخت‌های برقی، رشد با مرام صنعت و کشاورزی، صاحبکاری و بخش خصوصی، بنیاد ده‌ها هزار گکتار باغ و تاکزارها از جمله دستاوردهای نظررسی این مرحله می باشد. ساختمان و تعمیر و تجدید هزارها مکتب و کودکستان و مؤسسه‌های طبی، قامت افراختن ده‌ها کاخ فرهنگ و کتابخانه و ورزشگاه و عموماً دیگرگون گردیدن سیمای شهر نایه‌ها و شرایط زیستی ساکنان آنها را امروز هر فرد آگاه کشور چون آینه در پیشاروی خود می‌بیند.
ذکر باید کرد که انشاءات بزرگی با زحمت اهلانه مردم بنیاد گردیده نه تنها اهمیت اقتصادی و اجتماعی بلکه نقش بزرگ ملی و سیاسی نیز دارد. زیرا محض توسط بنیاد زیرساختارهای کمونیکاسیونی ما تاجیکستان عملاً چند پاره را به سرزمین واحد تبدیل دادیم. واقعاً در کشوری که منطقه‌های آن تا زمان عملی گردیدن این دیگرگونی‌های بزرگ طول 5-6 ماه از هم جدا بوده، مردم درباره همدیگر تصورات کافی نداشتند. از وحدت ملی سخن گفتن مشکل بود. چون این وضع یعنی با همدیگر نزدیک نبودن ساکنان کشور یکی از سبب‌های رو دادن بدبختی‌های ابتدای سالهای 90 به حساب می‌رود. از این رو راه و نقها مردم تاجیکستان را با هم پیوسته برای آمیزش و همایش ملی و برای تشکل فضای یگانه ارزش‌های ملی نقش کلیدی بازیدند. تنها در دوام سالهای 2018 مجموع محصولات داخلی به هر سر اهالی قریب 39 برابر و حجم درآمد بودجه دولتی 56 برابر افزود. در پایان سال گذشته پرزیدنت مملکت با مجلس عالی صنعت کنونی با سرعت کشور هدف 4 ملی اعلام گردید. موافق استراتژی ملی رشد تا سال 2030 افزایش بی‌سابقه حصه صنعت در مجموع محصولات داخلی پیش بینی شده است. این چنین معنی دارد که ما باید در این دوره صدها کارخانه معاصر صنعتی بنیاد کرده ده‌ها هزار جای نوی کاری مهیا سازیم و صادرات محصولات تیار صنعتی را زیاد کنیم. در این راستا تنها سال گذشته 131 کارخانه نو به ایستاده سپاریده شده. از سال 2015 استحصال محصولات صنعتی قریب 84% افزایش یافت، یعنی از 13 میلیارد سامانی سال 2015 قریب به 24 میلیارد سامانی در سال 2018 رسانیده شد. جشن وحدت ملی امسال در شرایط جشن گرفته می شود که دولت ما با یک قطار دستاوردهای دارای اهمیت داخلی و منطقوی نایل گردیده است. عملی گردیدن آرمان دیرینه مردم سربلند و تمدنساز تاجیکستان و رویداد مهمترین تاریخ نوین کشورمان با کار درآوردن اگریگات اول انشاءات بزرگ عصر نیروی برقی آبی راغون یکی از این دستاوردها می باشد. ما نیت داریم که سال جاری در روزهای جشن استقلالیت دولتی اگریگات دوم این نیروی عظیم را به کار درآورده در راه تامین نمودن استقلالیت انرژتیکی تاجیکستان عزیزمان باز یک قدم استوار گذاریم و به صنعتی کردن کشور یعنی هدف 4 ملی راهی وسیع شویم. سلامت باشید. با این راه ما بر رشد تاجیکستان عزیز تکان بخشیده برای تطبیق هدف‌های استراتژیمان زمینه با اعتماد مهیا می‌سازیم. سالهای نزدیک در مملکت برای تجدید راه‌ها، شبکه‌های آبرسانی و بنیاد نیروگاه‌ها تطبیق ده‌ها لایحه دولتی سرمایه‌گذاری نو با مبلغ عمومی میلیاردها سامانی
به نقشه گرفته شده است که بی‌شبهه برای رسیدن به زندگی شایسته مساعدت خواهند کرد. هموطنان گرامی، امسال جشن وحدت ملی در ناحیه رشت برگزار می‌گردد. مفهوم‌های صلح و ثبات و وحدت و سرجمی برای ساکنان وادی رشت بسیار ارزشمند بوده. آنها قدر و منزلت و جایگاه این نعمت‌ها را خوب بدانند. این است که مردم شریف رشت از سیاست صلح پرورانه و وحدت ساز دولت با تمام هستی خود جانبداری می‌کنند. با قناعتمندی خاطر نشان می‌سازم که در نتیجه غمخواری و دستگیری‌های دائمی حکومت مملکت و البته با وسیله زحمت و تلاش وطندوستانه ساکنان امروز سیمای ناحیه رشت کلاً دیگرگون شده است. چنانکه در یکی از واقعه‌های خود با مردم این ناحیه اظهار داشته بودم، ناحیه و عموماً وادی رشت مردم زحمتکرین، دهقانان اصیل و آب و خاک زرخیز داشته. اقلیم آن برای پرورش همه گونه زراعت‌های کشاورزی بسیار موافق میباشد. قسم زیادی میوه‌های شهدبار کشور در این موضع پرورش یافته، هم در داخل و هم در خارج کشور خریدار زیاد دارد. ناحیه رشت اینچنین از جمله موضع‌های زیبای کشورمان بوده. طبیعت این مکان 10 ساله هاست که دقت دوستداران سیاحت و کوهنوردی را به خود جلب کرده است. چنین امکانات و شرایط خوبی طبیعی از رهبران و مسئولان ناحیه، اینچنین از صاحبکاران محلی تقاضا می نماید که برای تشکیل اینفراستراکچور سیاحی و باز هم آباد و پیشرفته گردانیدن این گوشه زیبای وطنمان پیوسته سعی و تلاش نمایند. سالهای 2007-2016 در ناحیه تنها توسط دیرکسیون ساختمان انشاءات حکومتی دستگاه اجرایی پرزیدنت با مبلغ 107 میلیون سامانی بیش از 16 انشاءات زمانوی تعیینات گوناگون بنیاد گردیده است. عموماً در زمان استقلالیت دولتی در ناحیه رشت برای ساختمان و تجدید انشاءات گوناگون قریب 500 میلیون سامانی مبلغ‌داری شده. در حجم 360 میلیون سامانی کارهای ساختمانی انجام داده شدند. تنها در ظرف 3 سال اخیر از همه منبع‌های مبلغ‌داری دولتی برای حل مسائل اجتماعی و اقتصادی ناحیه 270 میلیون سامانی روانه کرده شده است. بر زمین از حساب لایحه‌های دولتی سرمایه‌گذاری در 10 سال اخیر با مبلغ 310 میلیون سامانی کارهای ساختمان و برقرارسازی عملی گردید. مسئله با آب با صفت آشامیدنی تامین نمودن اهالی که تا امروز در ناحیه یکی از مشکلات اساسی به شمار می رود، با دستگیری حکومت مملکت توسط تجدید و از نوسازی شبکه‌های آبرسانی و بنیاد اینفراستراکچور ضروری ذخیره و انتقال آب حل و فصل شده ایستاده است. در زمان صاحب استقلالی در ناحیه نشان دهنده‌های ساحه کشاورزی از جمله استحصال میوه سبزیجات، کارتوشک و غله و دیگر نوع‌های محصولات کشاورزی به مراتب زیاد شده. تنها سال 2018 در همه شکل‌های خواجگیداری با مبلغ قریب 480 میلیون سامانی محصولات استحصال شده است. علاوه بر این تاکید می‌سازم که در ناحیه برای رشد ساحه صنعت از جمله دایر و تشکیل کارخانه‌های کارکردی شرایط و امکانات‌های خوب موجود است.
حکومت مملکت از جانب خود برای فراهم آوردن شرایط مناسب انفراستراکچوری تمام چاره‌های ضروری را عملی نموده مرکز ناحیه را امروز به یک شهرک زیبای زمانوی مبدل گردانیده است. با فعالیت آغاز کردن دانشکده دولتی آموزگاری و مجمع ورزشی آن کالج طبی از نوسازی شهرهای دوشنبه، رشت، جرگتال، سریتاش، تعمیر و از نوسازی راههای داخلی، بنیاد گردیدن ورزشگاه و دیگر انشاءات اجتماعی از جمله مکتب و بیمارخانه‌ها، مرکزهای سلامتی و بنگاه‌های طبی، کارگاه و کارخانه‌های استحصالی و سلسله بناهای نوی خدمت رسانی و معماری نمونه دستاوردهای نایه در ظرف سالهای صاحب استقلالی می باشد. حکومت جمهوری تاجیکستان بر رشد سیاحی توجه خاص ظاهر نموده امکانیت‌های سیاحی تاریخی و فرهنگی، قلعه‌های بلند کوهی، آب‌های مصفا و شفابخش و طبیعت ناتکرار کشور را برای جلب بیشتر سیاحان استفاده برده ایستاده است. طوری تاکید کرده بودم هدف اساسی از اعلان گردیدن سالهای 2019 2021 همچون سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی پیش از همه حل مسائل اجتماعی اهالی برای بهتر نمودن انفراستراکچور یعنی بسازی وضع ساحه‌های معارف و تندرستی، فرهنگ و طلبات زمان معاصر مطابق گردانیدن سطح خدمت رسانی و بلند برداشتن نیک احوال مردم در هر یک دهه و محل اهالی نشین می باشد. در ناحیه رشت نیز در رابطه با سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی بنیاد انفراستراکچور معاصر سیاحی در سطح بین المللی برای ماندن خدمت رسانی و اندیشیدن چاره‌ها در سمت انکشاف نمودهای گوناگون سیاحی ضرور می باشد. در ناحیه یادگاری‌های زیاد تاریخی و فرهنگی موجودند که می توانند مکان بازدید سیاحان و مهمانان باشند و همزمان با این به گسترش هنرهای ملی در این گوشه دیارمان مساعدت نمایند. حکومت مملکت من بعد نیز عملی نمودن همه چاره‌های ضروری را برای پیشرفت و آباد و زیبا گردانیدن هر یک گوشه وطن عزیزمان از جمله وادی رشت توسط عملی سازی استراتژی و برنامه‌های دولتی و صاحبی و منطقوی ادامه می‌دهد. وظیفه هر یک ساکن با ننگ و ناموس و صاحبکاران ناحیه از آن عبارت است که در دایره چهاربینی‌های استقبال سزاوار جشن 30 سالگی استقلالیت دولتی این روند آبادکاری را ادامه دهند و همه امکانیت‌های خود را برای از امروزه زیباتر گردانیدن دیار خود سفربر نمایند. صاحبکاران و فرزندان همت بلند ناحیه نیز که در خارج کشور کار و فعالیت می‌کنند می‌توانند با اقدامات سازنده‌شان در آبادی زادگاهشان و حل مشکلات همدیاران خود سهمی ارزشمند گذارند. من امروز وقتی که دیدن کردم از آن انشاءات‌های نو بنیاد گردیده و شناسایی پیدا کردم به یک فرزند بسیار با ننگ و ناموس ناحیه رشت، این صاحبکار محلی باباجان محیب در یک مهلت کوتاه دوستان عزیز تنها یک صاحبکار مسافه 41 کیلومتر راه‌های داخلی و راه‌های بین المللی و بین دهوی را به سطح درجه بین المللی تعمیر و تجدید از حساب درآمد خود کرده است. غیر این ده‌ها انشاءات‌های دیگر بنیاد کرده است. همراه فرزندانش از نام حکومت جمهوری تاجیکستان و از نام خود 1001 مراتبه تشکر و منتداری بیان می‌کنم.
این از کار ثواب خیر، این از کار خدمت کردن به وطن و زادگاه خود. من باوری کامل دارم که جوانمردان رشتان زمین، صاحبکاران و تاجران که بیرون از چی در داخل چی از کشور بیرون کار و زندگی فعالیت میکنند، میتوانند در آینده نیز سهم خود را در آبادی زادگاه خود، وطن عزیز و محبوب خود تاجیکستان گذارند. همه آنها وطن خود را بسیار دوست می‌دارند، در فکر و ذکر آبادی آنها هستند. امروز تمام شهروندان آگاه و سالم فکر مملکت وظیفه دارند که شکرانه صاحب دولتی و صاحب وطنی را به جا آورده، هر یک اقدام آبادگرانه و سازنده خود را به نام وطن و ملت به خاطر مستحکم نمودن پایه های دولتداری نوینمان و تحکیم نفوذ و آبروی وطن محبوبمان در عرصه بین المللی انجام دهند. در این روند ضرور است که هویت و خودشناسی ملی و وحدت و همدیگر فهمی به جزهای مهمترین و ترکیبی اندیشه ملی مردم ما تبدیل داده شد. طبیعی است که مسیر دولت سازی راهی هموار نیست، بلکه برای نائل شدن به این مقصدی نجیب و مقدس اراده عظیم و ایمان کامل، دانش و بینش عمیق اجتماعی و اقتصادی و معرفت و فرهنگی مکمل ضرور است. ما هنوز در پیش مسئله و مشکلات زیاد داریم که برای حل و فصل آنها و به قطار کشورهای پیشرفته دنیا برآوردن تاجیکستان عزیزمان باید اهلانه و سرجمانه زحمت کشید. شبهه نیست که مردم شریف تاجیکستان از جمله ساکنان زحمت پیشه ناحیه رشت در آینده نیز با حس بلندی وطن دوستی و با شکرانه فضای آرام و آسوده کشورمان برای باز هم وسعت بخشیدن کارهای سازنده و آبادگرانه سعی و تلاش خواهند کرد. اطمینان کامل دارم که متحدی و سرجمی همچون سرچشمه بخت و اقبال ملت تاجیک و پیشرفت دولت ملی ما بیگزند و همیشه پایدار و استوار باقی میماند و مردم ما را در راه تطبیق نقشه و هدفهای بزرگ و تقدیرسازی حکومت مملکت غیرت و نیرو و روح و الهام تازه میبخشد. با اعتماد و قناعتمندی بار دیگر ابراز می‌دارم که برای انکشاف و آبادی منبع کشور عزیزمان همه ذخیره و امکانات موجود است. اقتدار اساسی و ذخیره بزرگترین تاجیکستان مردم زحمتکش و با ننگ و ناموس آن میباشد. سلامت باشید. باور دارم که تمام مردم تمدن ساز و شرفمند تاجیکستان از جمله ساکنان سربلند و زحمتکارین ناحیه رشت می‌باید نیز رسالت مقدس خود را به خاطر تحکیم پایه‌های دولتداری ملیمان و تقویت اقتدار دولت صاحب اختیارمان صادقانه اجرا کرده، همه کوشش و تلاش و همت و غیرت خود را برای آبادی تاجیکستان عزیزمان، حفظ دستاوردهای استقلالیت، تحکیم ثبات و آرامی و وحدت ملی در رویه حس بلند ملی و وطن دوستی و وطنداری تربیت کردن فرزندان سفربر می نمایند. در این روز فرخنده و مبارک بار دیگر تمام مردم شریف تاجیکستان، ساکنان وطن دوست و همت بلند و میهمان نواز ناحیه رشت و همه شما حاضرین ارجمند را به مناسبت جشن وحدت ملی صمیمانه تبریک گفته به هر فردی وطن سلامتی، صلح و آسایش و روزگار آباد و پرسعادت آرزو می نمایم.
بگذار صلح و آرامی و ثبات سیاسی در کشور عزیز ما همیشه پایدار و استقلال ملت آزاد و سربلند تاجیک جاودان باشد. همیشه سلامت و سرفراز و بختیار و کامگار باشید هموطنان عزیز. جشن وحدت ملی مبارک باشد. سلامت باشید. سلامت باشید. президенти мамлакат муҳтарам эмомалӣ раҳмон тамоми мардуми шарифи тоҷикистон, ҳамватанони бурунмарзӣ ва сокинони ноҳияи раштро ба ифтихори санаи таърихӣ рӯзи ваҳдати миллӣ самимона табрик намуданд. сарвари давлат ба кулли шаҳрвандони кишвар хонаи обод, саодати рӯзгор ва дар роҳи таҳкими сулҳу оромӣ, суботи сиёсӣ ва ваҳдату ҳамдигарфаҳмӣ ки асоси хушбахтии сокинони мамлакат ва ободию пешрафти ватани маҳбубамон ба ҳисоб беравад, барору комёбӣ орзу карданд. зимни суханронӣ пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон бо ёдоварӣ аз таърихи даврони соҳибистиқлолӣ ва истиқрори сулҳу ваҳдат таҷрибаи сулҳофарии тоҷикон таъкид доштанд ки рӯзи ба имзо расидани созишномаи умумии истиқрори сулҳ ва ризояти миллӣ 27 июни соли 1997 барои мо воқеан оғози ҳамдигарфаҳмиву сарҷамъӣ ва фароҳам овардани шароит барои зиндагии орому осоиштаи халқамон мебошад. барқарор кардани сохти конститутсионӣ, қонунияту тартибот ва амният, аз нав ба роҳ мондани фаъолияти фалатшудаи шохаҳои ҳокимияти давлатӣ, обод намудани манзилҳои зисту иншооти сӯхтаву валангоршуда, тадбирҳои нахустин ва бобарури ҳукумати мамлакат ва мардуми тоҷик дар роҳи пойдории давлату миллат мебошад. имсол ҷашни ваҳдати миллӣ дар ноҳияи рашт баргузор мегардад ва сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон бо қаноатмандӣ таъкид карданд ки мардуми шарифи рашт аз сиёсати сулҳпарварона ва ваҳдатсози давлат бо тамоми ҳастии худ ҷонибдорӣ мекунанд. дар натиҷаи ғамхорию дастгириҳои доимии ҳукумати мамлакат ва албатта ба василаи заҳмату талоши ватандӯстонаи сокинон имрӯз симои ноҳияи рашт куллан дигаргун шудааст. дар замони истиқлолияти давлатӣ дар ноҳияи рашт барои сохтмону таҷдиди иншооти гуногун қариб 500 миллион сомонӣ маблағгузорӣ шуда, дар ҳаҷми 360 миллион сомонӣ корҳои сохтмонӣ анҷом дода шуд. сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон зикр карданд ки ҳукумати мамлакат меъбад низ амалӣ намудани ҳамаи чораҳои заруриро барои пешрафт ва ободу зебогардондани ҳар як гӯшаи ватани азизамон аз ҷумла водии рашт тавассути амалисозии стратегияву барномаҳои давлативу соҳавӣ ва минтақавӣ идома медиҳад. дар охир пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон бори дигар ҳамаи ҳозиринро ба муносибати рӯзи ваҳдати миллӣ табрику таҳният гуфта бо итминон иброз доштанд ки муттаҳидиву сарҷамъӣ ҳамчун сарчашмаи бахту иқболи миллати тоҷик ва пешрафти давлати миллии мо бегазанд ва ҳамеша пойдору устувор боқӣ мемонад ва мардуми моро дар роҳи татбиқи нақшаву ҳадафҳои бузургу тақдирсози ҳукумати мамлакат ғайрату нерӯ ва рӯҳу илҳоми тоза мебахшад. баъди суханронии сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон чорабинии идонаро ба ифтихори рӯзи ваҳдати миллӣ барномаи рангини консертӣ ки тараннумгари ваҳдати сартосарӣ буд идома дод. устодони санъат, ҳунармандону ҳаваскорони ноҳияҳои водии рашт дастаголи суруду мусиқӣ ва рақсҳои мавзунро тақдими иштирокчиёни тадбири фарҳангӣ идона карданд ки хеле пуршукӯҳ ва хотирмон буд. барномаи рангини фарҳангӣ ба истиқболи рӯзи ваҳдати миллӣ дар ноҳияи рашт ки тавассути шабакаҳои телевизионӣ мустақиман пахш гардид, сокинони ноҳияи рашт ҳамчунин тавонистанд тавассути мониторҳо дар боғҳои фарҳангӣ ва маконҳои ҷамъиятӣ тамошо намоянд. гузориши маҳмадалӣ Сафар. таҷлил аз ҷашни 22-умии солгарди ваҳдати миллӣ дар ноҳияи рашт бо шукӯҳ ва дар сатҳи баланд сурат гирифт. ба ин муносибат маркази ноҳия идона оро ёфта дар чеҳраи хурду бузург хушҳолию шукргузорӣ аз даврони осоиштаи кишвар ҳувайдо буд. сокинони ноҳияи рашт мунтазири омадани пешвои муаззами миллат буданд ва имрӯз шумо шоҳиди он ҳастед ки на танҳо варзишгоҳи марказии ноҳия балки тамоми кӯчаҳое ки дар шаҳраки ғарм ҳастанд
لبریز آدم هستند. این مردمی هستند که از دهه‌های دوردست آمدند و می‌خواستند که جناب عالی را از نزدیک ببینند و از دیدار او خرسند باشند. همه این گواهی آن است که مردم رشتان زمین از سیاست خیرتمندانه پیشوای معظم ملت محترم امام علی رحمان جانب دارند و همیشه برای در حیات تطبیق نمودن برنامه‌های گوناگون حکومت جمهوری تاجیکستان مردانه، صادقانه و صمیمانه زحمت میکشند. در نزد میدان پرچم نشانی دولتی نوحیه رشت نزد بینوهای معماری و فرهنگی و موضعهای فراغتی ساکنان طریق 3 مانیتوری کلان جریان برگزاری تدبیر ادانه تنتنوی را که در ورزشگاه مرکزی نوحیه با شکوه دایر گردید تماشا کردند. من روزی بهرولا ساکن شهرک غرب میباشم و ما با همین کلی همین مردمی همین شهرک غرب با تماشای وحدت ملی آمادگی هستیم و میبینیم که همین شهرک غرب ما بسیار زیبا و آباد شده است و مردم بسیار خرسند هستند. توسط مانیتور باشد در اینجا چرابینی فرهنگی را تماشا دارم. ناحیه رشت مثلا خیلی زیباییش دیگه است و در اینجا بسیار آبادی ها و ساختمان های نو ساختگی هستند که آنها برای ما جوانان بسیار مهم باشد. ما جوانان ناحیه رشت از سیاست پیشگرفته جناب عالی خرسند هستیم. دائما کوشش میکنیم که پیرو جناب عالی باشیم. برابر تشریف جناب عالی در ناحیه رشت چندین نشاط‌ها برای بهبودی زندگی مردم انشاءات بزرگ و استفاده داشته است. برای پیشرفت تاجیکستان سهم خود را می‌گذاریم. مردم ناحیه رشت خرسند. چرابینی فرهنگی با اشتراک هنرمندان شناخته و معروف کشور و استقبال 22 سالگی جشن وحدت ملی بس و فرح‌افزا و شادی‌آور بود. در نزد مانیتورها 10 نفر ساکنان و مهمانان جمع آمده با روحیه بلند ادانه و احساس گرم وطندوستی از این جشن فرخنده ملی صمیمانه استقبال گرفتند. باعث افتخار و خرسندی تمام مردم رشت هست که هر نوبت پرزیدنت محترم ما وقتی که به ناحیه رشت تشریف میارن تمام انشاءات‌هایی که ضروری یعنی به خلق ضرورن به استفاده داده میشوند. واقعا با وسیله تحکیم صلح و ثبات وحدت و یکدیگر فهمی و موفقیت‌های دوران صاحب استقلالی کشور زندگی با سعادت برای مردم فراهم آمد. ناحیه‌های وادی رشت محض در دوران صاحب استقلالی مملکت با بنیاد 10 انشاءات نو و زمانوی آباد و زیبا گردیده ساکنان با جانبداری از سیاست سازنده و بنیادگرانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در پیشرفت و شکوفایی وطن محبوب فعالانه سهم می‌گذارند. با شرافت استقلالیت دولتی کارهای آبادانی و سازندگی در شهر نوحیه‌های مملکت اوج و سرعت تازه گرفته رشد منظم ساحه‌های خواجگی خلق مملکت تدریجاً تامین گردید. مرکز ناحیه رشت شام امروز فضای متنوع ادامه داشت و پیر و برنا با شادکامی و بالیدروحی جشن وحدت ملی را که واقعاً نعمتی به‌بها در تاریخ دولتداری کشور صاحب استقلالمان به حساب می‌رود با شکوه و در سطح بلند پیشواز گرفتند. در پرتو سیاست خردمندانه پیشوای معظم ملت و با مقصد سزاوار استقبال گرفتن جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان کلی ساکنان مملکت با روحیه سازندگی و آبادانی سهم ارزنده خواهند گذاشت. محمد علی سفر، بهادر قربان، عبیدالله سیولی از ناحیه رشت. در دوره سفر کاری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در ناحیه رشت همچنین یک میدانچه ورزشی معاصر مورد بهره برداری قرار گرفت که دارای شرایط مساعد برای بازی‌های فوتبال، والیبال و آب و تابی بدن میباشد. این شد از جانب پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امام علی ساخته شده است. گزارش همکاران ما. در دوره سفر کاری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان به ناحیه‌های منطقه رشت در دهه سامانیان شهرک غرب ناحیه رشت همچنین میدانچه ورزشی نو مورد بهره برداری قرار گرفت. انشاءات معاصر ورزشی در دوره تشبس‌های پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امام علی ساخته شده. آن از یک میدانچه ورزشی برای بازی فوتبال، دو میدانچه برای والیبال بازی، موضع آب و تاب بدن و همچنین گلگشت‌ها عبارت میباشد. مورد ذکر خاص است که با مقصد جلب جوانان به ورزش، ترغیب و تشویق طرز حیات سالم و رشد بمیلان فوتبال در کشور پیوسته از جانب پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امام علی در گوشه و کنار مملکت میدانچه‌های خرد و بزرگ ورزشی ساخته به استفاده داده می‌شوند. در
وادی رشت الکی از جانب پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی در 2 دهه میدانچه‌های ورزشی برای به ورزش مشغول شدن نوجوانان و جوانان الکی ساخته به استفاده داده شد. باید قید کرد که واقعا هم ورزش این قاصد صلح و دوستی و یکدلی ملت هاست و با مقصد عمومی‌گردانی ورزش ترغیب تشکل تجربیات سالم میان نسل نوجوان و جوان مخصوصا در محل محض اقدام مذکور از جانب پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی زمینه استواری خواهد گذاشت. با شکرگزاری از سیاست ورزش پرانانه اساسدار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و دستگیری پیوسته پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی امروز در شهرک سامانیان ناحیه رشت یک میدانچه ورزشی جوابگو با استانداردهای بین‌المللی ساخته به استفاده داده شد. ما جوانان ناحیه رشت در جواب به این دستگیری ها مردانه ها وعده می‌دهیم که همچون پیروان اصیل پیشوای معظم ملت در راه آبادی و پیشرفت تاجیکستان صاحب استقلال تمام کوشش های خود را به راه مانیم. میدانچه‌های ورزشی موضع برای آب و تاب بدن و گلگشت و جای‌های استراحتی و فراغتی در این ناحیه دوردستی مملکت که در دایره برنامه شورای المپی آسیا لایحه المپ آسیا ساخته شد با تجهیزات ضروری مجهز میباشد. انشاءات مذکور در مساحت بیش از 4000 متر مربع ساخته شده است. میدانچه ورزشی برای بازی فوتبال در مساحت 992 متر مربع بنیاد گردیده به طلبات استاندارد بین‌المللی جوابگو میباشد. در وقت اجرای کارهای ساختمانی ساختمانچیان مصالح بلند صفت را استفاده نموده طلبات معاصر ساختمان انشاءات ورزشی را پررو به اینابت گرفتند. میدانچه‌های ورزشی برای بازی والیبال باشد در مساحت 340 متر مربع ساخته شده با تجهیزات ضروری ورزشی مجهز گردانیده شدند. همزمان برای آب و تاب بدن در مساحت 420 متر مربع تجهیزات ضروری نصب گردیده است که جوانان و ورزشکاران امکان دارند از آنها به طور وسیع استفاده نمایند. میدانچه از طرف جدمیم مراجعان 01 ساخته به استفاده داده شده است. بهترین مسئله ساختمانی در اینجا ما استفاده نمودیم و با طلبات تمام استانداردهای بین‌المللی جوابگو میباشد. ما امروز همه جوانان و ورزشکاران فخر از آن میکنیم که چنین پیشوای غمخوار و مینداری خود را به پرزیدنت فدراسیون فوتبال محترم رستم امامعلی میرسانیم که چنین میدانچه‌های زیبا و برهوا را برای ما جوانان و ورزشکاران ساخته به استفاده میدهند که ما امروز جوانان و ورزشکاران میتونیم از اینها استفاده بردن میتونیم بیرون از کشورمون سفر کرده پرچم تاجیکستان را برداریم. کارهای ساختمانی در موضع مذکور ماه می سال جاری آغاز گردیده آن در دایره مبلغ‌های لایحه دخلدار شورای المپی آسیا و با دستگیری به واسطه پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی در یک مدت کوتاه به انجام رسانیده شده است. ما کوشش میکنیم که این میدانچه را ثمرانک استفاده بریم و برای بلند برداشتن پرچم دولتمون در عرصه بین‌المللی سهم خود را گذاریم. یادآور باید شد که پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی سال جاری همچون عضو کمیته اجرایی شورای المپی آسیا انتخاب گردیده امروز توسط به راه ماندن همکاری‌های سودمند بین‌المللی جهت رشد حرکت المپی در قاره آسیا و جلب لایحه‌های اینفراستراکتوری ورزشی به منطقه‌های دوردست کشور تدبیرهای ضروری انجام می‌یابند. من از نام تمام جوانان و از نام بخش کار با جوانان و ورزش ناحیه مینداری خود را به پرزیدنت فدراسیون فوتبال جمهوری تاجیکستان محترم رستم امامعلی میرسانم. باید خیلی نمایم که این زمان در ناحیه رشت 320 نفر ورزشکاران و 30 نفر دختران به مشق ورزش فرا گرفته شدند. این هم باشد شهادت از آن است که وحدت استقلالیت پاینده است. در حدود ناحیه رشت 120 میدانچه‌های خود بزرگ این زمان فعالیت نموده ایستادند. این چنین 24 تالارهای ورزشی فعالیت نموده ایستادند. در اطراف موضع مذکور گل و بوته‌ها و درختان سایه‌افکن و آرایشی شناخته شده است. جوانان و ورزشکاران ناحیه رشت از این اقدام پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان روح و الهام تازه گرفته منتداری صمیمی خود را برای فراهم آوردن شرایط ارزنده مشق و تمرین بیان نمودند. دیروز همچنین در جماعت شهرک نوآباد ناحیه رشت بینای دیدبانگاه خدمات دولتی آتش‌نشانی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان به استفاده داده شد. گزارش همکاران ما
در دوره سفر کاری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان به ناحیه‌های منطقه رشت در جماعت شهرک نوآباد ناحیه رشت دیدبانگاه تابع شعبه خدمات دولتی آتش‌نشانی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان عاید به محافظت شهرک نوآباد مورد بهره برداری قرار داده شد. در رسم افتتاح انشاءات مذکور وزیر کارهای داخلی جمهوری تاجیکستان گنرال پالکونیک میلیتسیا رحیمزاده رمضان همراه اشتراک نموده تاکید داشت که فراهم آوردن شرایط ارزنده کاری زیر توجه رهبریت عالی حکومت مملکت قرار دارد. آن برای کارمندان مقامات حفظ حقوق امکان فراهم می‌آورد که مال و ملک شهروندان را از سوختار امین نگاه دارند. بینای دیدبانگاه تابع شعبه خدمات دولتی آتش‌نشانی عاید به محافظت شهرک نوآباد به طلبات امروزه جوابگو میباشد. در زمینه افتتاح این دیدبانگاه نو 16 نفر کارمندان خدمات دولتی آتش‌نشانی صاحب جای کاری مساعد گردیدند. دیدبانگاه مذکور همزمان دارای автомاشینه مخصوصی آتش‌نشانی بوده، آن برای 47000 اهالی 5 دهات ناحیه رشت خدمت می‌رساند. اتاق‌های کاری کارمندان با تجهیزات ضروری و علاقه تامین می‌باشند. از این اقدام سازنده و بنیادکارانه پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان کارمندان این نهاد وزارت کارهای داخلی اظهار سپاس و منتداری می‌نمایند. بنای مذکور از حساب سرریاست خدمات دولتی آتش‌نشانی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در یک دوره کوتاه ساخته مورد استفاده قرار داده شد. امروز وابسته به تشریف اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان در گروه ناحیه‌های رشت خوشبختی خدمات دولتی آتش‌نشانی حد و کنار نداشت، چون که در این روز برای خدمت رسانی 5 جماعت دهاتی شهرک‌های نوآباد و نصرت الله مخصوم و آبی مهنت ناحیه رشت دیدبانگاه علاهیده با 16 واحد کاری با دستور سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت گشاده شد و ما کارمندان خدمات دولتی آتش‌نشانی وظیفه‌دار هستیم که وظیفه خدمتی خود را سری وقت و در مهلت معین شده به انجام رسانیم و پیشگیری نمودن مال ملک مردم از آتش سهمی با سزای خود را گذاریم. تاکید گردید که آینده نزدیک برای نگهداری автомاشین‌های آتش‌نشانی دیدبانگاه نو تأسیس جای مخصوص ساخته می شود. واقعاً طی سال‌های اخیر در دایره دستور و سفارش‌های رهبریت عالی دولت و حکومت مملکت از جانب وزارت کارهای داخلی در همه شهر و ناحیه‌های کشور برای کارمندان وزارت شرایط ارزنده کاری فراهم آورده می شود. گشاده شوی دیدبانگاه تابع شعبه خدمات دولتی آتش‌نشانی عاید به محافظت شهرک نوآباد را کارمندان این نهاد تحفه ارزشمند پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان در روزهای جشن وحدت ملی می‌دانند. عبدالحمید نظیر معروف عبدالله، فردوسی بابا نظر، ناحیه رشت، اخبار. با مقصد دستگیری آموزگاران جوان و بهسازی وضع اجتماعی آنها در دوره سفر کاری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان در ناحیه رشت منزل‌های نو استقامتی برای آموزگاران تقدیم کرده شد. گزارش از ناحیه رشت. برای آموزگاران دانشکده دولتی آموزگاری تاجیکستان در ناحیه رشت منزل‌های نوی استقامتی مورد بهره برداری قرار داده شد. با استفاده دادن منزل‌های استقامتی در دایره سفر کاری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان به ناحیه‌های وادی رشت صورت گرفت. در دایره دستگیری‌های حکومت مملکت قبل از همه آموزگاران جوان و نامزدهای علم صاحب منزل زیست شدند. از ولایت مختار کوهستانی بدخشان میباشم و مدت 10 ماه می شود که ما با همراهی شوهرم در دانشکده آموزگاری تاجیکستان در ناحیه رشت به حیث آموزگار کار و فعالیت می نماییم. شاهد آن گردیدیم که باز برای آموزگاران چنین یک تحفه در عرفه وحدت ملی برای آموزگاران هدیه نمودند. چنین یک خانه های پر حشمت و چنین یک خانه هایی که همه شرایط ها مساعدت کرده شدند و این دستگیری ها و غمخواری های پرزیدنت محترم ما بار دیگر ما را وادار می سازد که به خلق و وطن خویش صاف دلانه صادقانه بیشتر و بیشتر خدمت نماییم و وظیفه مقدس آموزگاران هم در آن است که جوانان امروزه را باید در روحیه بلند خویشتن شناسی، وطنداری، مهربانی به سرزمین اجدادی خود و متانت و شجاعت و دلیری که ما در سیمای پیشوای ملتمان میبینیم ما باید جوانان امروزه را در این روحیت تربیت نماییم. خرسندی ما بی نهایت است. من تصور نمی کردم
ممکن که در طول 10 سال من چنین شرایط رو برای خودم فراهم کردن نمیتوانستم. بنابراین بسیار منت داریم از پیشوای ملت، شب و روز در فکر آن هستند که هیچ خیل سطح و صفت تعلیم بالا رود، معارف پیش رود، علم پیش رود، تاجیکستان پیش رود. در مجموع برای 12 عائله منزل زیست ساخته و به استفاده داده شد. یاردمچی پرزیدنت جمهوری تاجیکستان اوید به مسئله های رشد اجتماعی و رابطه با جامعه عبدالجبار رحمانزاده مورد استفاده قرار گرفتن منزل های زیست را برای آموزگاران تحفه ارزشمند پیشوای ملت محترم امامعلی رحمان در روزهای تجلیل از جشن وحدت ملی ارزیابی نمودند. این تدبیر مهم در دایره سیاست اجتماعی معارف پرورانه حکومت مملکت با مقصد به منزل‌های استقامتی تامین نمودن آموزگاران و کارمندان ساحه علم صورت گرفت. نفرانی که صاحب منزل‌های استقامتی شدند آموزگاران دانشکده دولتی آموزگاری تاجیکستان در ناحیه رشت میباشند. من از دستگیری پیشوای ملت حکومت جمهوری تاجیکستان ریاست دانشکده خیلی خرسند هستم که امروز ما در دایره برنامه‌های که برای رشد معارف جمهوری تاجیکستان پیش گرفته شده است ما هم امروز صاحب منزل استقامتی شدیم. منزل‌های استقامتی برای آموزگاران دانشکده دولتی آموزگاری تاجیکستان در ناحیه رشت به واسطه با مبلغ‌گذاری حکومت جمهوری تاجیکستان بنیاد یافته است که نزدیک 4 میلیون سامانی را تشکیل می‌دهد. بنای استقامتی دو آشیانه بوده، دارای خانه‌های 1، 2 و 3 حجرگی میباشد و با تجهیزات ضروری زمانوی مجهز گردانیده شده است. کارهای ساختمانی در انشاءات سال 2017 آغاز گردیده با نظرداشت طلبات زمان به انجام رسانیده شده است. صحن بنا طبق طلبات زیبا و نظربا گردانیده شده برای فراغت و مشغول شدن به ورزش شرایط فراهم آورده شده است. حکومت جمهوری تاجیکستان پیوسته نسبت به ساحه معارف غمخواری نموده برای تعلیم و تربیت نسل نورس شرایط مساعد فراهم می‌آورد. آموزگاران را ضرور است که در تربیت نسل جوان با احساس بلند مسئولیت شناسی مناسبت نموده پیوسته برای بلند شدن سویه دانش و حس خویشتن شناسی نسل امروز تلاش نمایند. بینندگان گرامی، نشر نوبتی برنامه اطلاعاتی اخبار خاتمه می‌یابد. خیر، سلامت باشید.